نہ زانین شہ کجا ئے، ولی انچو شبیہ است کہ شمئے جلد پوست یکی، شمئے پونز و مچی یکی۔ حتی مودانی شک کنگ۔ اندتن و تلا کرتن و برنا گوشتن کہ تہ چونیں زندان ئے؟ من گو من اصلاً ادا محصلے بوتون و مئے ملکا انچیں حالت انقلابی آتے، من ہما جرمہ ہمے محکمہ و نادیم دینت من گو۔ شہ کجا ئے؟ من گو شہ اوگانستان ءَ۔ گوشتی شہ اوگانستان ءَ؟ گوشت ہاں، اگر شہ اوگانستان ءَ، گوشتی شہ اوگانستان ءَ پہ ما ہبر دے۔ من گو اینکہ ملیت داری تو، اے داری تو، تہ شہ کجا ئے؟ من گو من بلوچی۔ من گو گوشت من بلوچی اوں، اے مردے چم انچو پیر پیریکہ بوتنت۔ پیر پیریکہ بوتنت و انچو ہیجانی بوت، وتی اشکواش کا سیل کرت، ہمے عمرے کہ من گوشین۔ گوشتی تہ بلوچی ئے؟ من گوشت ناں۔ گوشتی منم ما نام گوشنت کہ من بلوچے اوں، ما گوشم ما بلوچ اوں۔ من گوشت چون بلوچے؟ البتہ ایشانی زبان اسپانش اتی، اسپانیا ءِ مردم اتنت کہ کشتی غیر قانونی اتنت، ادا گوں من اسپانی۔ گڑا من گوشت بلوچے؟ من گوان۔ گوشتی اوگانستان بلوچ داری؟ من گو ہان بلوچ داری۔ گوشتی کہ منم بلوچے۔ من گو چون بلوچے؟ گوشتی ہمے بوم پیروک بہ گیانا جنگا و ملبیناسی جنگا گیر آتا، اسپانیا گیر آتا، ایشان اسیر آورتگنت اسپانیا و کتالان و اے رنگ و آ رنگ و اما یک قبیلہ و کہ گونڈک کہ نمودا استن و ہمودا استن، دو سے مسیت دارن و انگا ما مسلمان ان و بوتگ، آ وقتا کم بوتگن، ولی انون بوتگن 500، 600 گسار استگن و آ زمانہ 40 سال دیما پشما گوشین۔ گڑا ہمے عمر پہ من قصہ ءَ کرت کہ اما ہم بلوچ بوتگن و امارا شہ ہمانگو آورتن، نزانین، گوشت شہ ہندوستان آورتن، آ زمانہ کہ آورتن پاکستان وجود نداشتہ۔ گوشت شہ ہندوستانی بلوچان بوتگن و آدا بوتگن و شاید اسیر بوتگن، ادنا و انو بہ کتالان۔ گوشتی اما چی ہبر دین؟ کتالان اودا یک زبان خاص ڈائلیکٹ ہستی بہ نام چی انت؟ کاستیجانو۔ کاستیجانو کم کو کہ فرقی گو اسپانیائی ہستی۔ گوشتی کہ اما کاستیجانو ہبر دین و اما بہ کتالان ہستن۔ اما وتی آدرس آن دات و دوارگ ہما بوت کہ یک دو روچ ہمودا اتن و دوارگ ہما بوت کہ من نہ آورتن تو تحویل اوگانستان حکومت داتن تو آ ہمارنگ شتن، دوارگ ارتباطی نبوت۔ نبوت و تا اے کہ انون بہ انٹرنیٹ وشان کہ من سنجین، بلے اودنا انون پاکستان کار باز کرتہ، پاکستان کار باز کرتہ، پاکستان اودنا بازین پنجابی اودا بزنس کنن، اودا شتگن تو ہما بلوچ گو ہما پنجابی آن انون زاد ولد کرتگن تو پنجابی و پاکستانی اودنا مزن جمعیت دارن بہ ہمے اسپانیا تا مسیت دارن تو کمیونٹی دارن بہ نام کمیونٹی ہما مہاجرین پاکستان و آ ہم گو ایشان ادغام بوتگنت۔ ولی باید کسی برو تو پرس و سوجے بکنت، حتما ایشان تا بلوچ ہستی۔ سلامت بیت۔ باز منتوار۔ دیر کہ معلوم بی بلوچ جمعیت قابل توجہے داشتہ قدیم وت دنیا، خصوصاً بلوچستان و مناطق۔ چون واقعاً شہ ہر طرفی جتش کشتش و انگہ سری چنڈیت۔ انشاءاللہ کہ موفق بنت۔ تو واجہ کاشم صاحب شین جتگ ات، چوپتگ ات، شنگ شانگ بوتگ ات و بازین قول واجہ سماجی کہ زبان اش عوض بوتہ، مثلاً کشگوران ملکان کہ رپتگ ات، دگہ سانگ بندی اش کتہ، دگہ جا دنیا شتگ ات۔ ہنچ شنگ شانگ دگہ۔ ولی خوب ایں، بازم بے ہوشش نہ کرتگ ما بلوچیں۔ مثلا آمریکایی ہم بر مگہ آ کلیپ نہ دیستہ کہ گشت منشت بہ آفریقا تا بلوچ اتن، تابلو داشتن، نوشتہ اتن کہ مثلاً بلوچ شہ جاسک شتہ اتن بہ آدا۔ دیستگ ارا، فکر کنی واجہ عبدالرؤف دیستہ، گشت اشتہ تو ندم۔ آہی ہو، یک دگہ ایرلند ہما زمان کہ مستعمرات رپتگ، پیرین رپتگ تا۔ وشی پوستے ہست ایرلند شمالی کو۔ گوشت من ریشہ بلوچ۔ دگہ ایتالیا یا بازی گری ہست فامیلی بلوچی، جنین چوکی۔ بلے دیر ہما قدیم پت پیرینان جہت بلوچی ہچ نزانت۔ پت فامیل بلوچ۔ ہمے دا اتفاقا ما ہمساہگ داری فامیلی بلوچ۔ ہمے جالگ طبقہ۔ خب۔ 5 سال من ہیچ من بانداریں سوجے کن کہ تو چنین بلوچے، فامیلی بلوچی۔ نامے یک اشتباہی پرینتا تا۔ ہمساہگ جست گے پیشینہ دار گے چونکہ۔ من وقت نہ کنی، من ہر وقت بری من گندی کارے سرا دیر شپا آخر وقت کہ گسا۔ فامیلی بلوچی، پہ من حیران و خدای چو بلوچی، انچو بلوچی نزانم۔ ما تعجب کنن تہ واقعاً بے خیری ہوئے۔ ما تی جواب تے ما یک پیام چیزی ہشت کہ ہر وقتی بندہ خدا برستیم دیستنی و یک جوری گونی تماس نگتا و ہیچ اصلا خیری نداره۔ نہ، زانے دا آخر قانون۔ استرالیا، استرالیا دو سے خیابان۔ سرباز مردم تو گوشے بے خیری ہے، ہیچ پد بارتے ہمشی کارشناس۔ چک فرقی؟ استرالیا دو سے خیابان ات، خیابانان نام است، بلوچ استریت ہستن، بلوچ استریت، بلوچ۔ بلے چمی بلوچان کہ واجہ وجان نام گپت کہ تیان رند اند۔ اور دور و بر ہم درو بلوچ۔ ما سربازیں کارشناس بے خیر تو بدوای نہ کہ یک بچے برو بے خیر۔ سرباز کہ شی اگہ زبانش بے وشتہ یک نامی بلوچ سرش ہے۔ یعنی انگہ بعد از 200-300 سالہ انگت وترا بلوچ زاننت۔ گرچہ ہر منطقہ نشتگہ و زبان ہر وقت شموشتہ، ولی وتی نام بلوچی ءَ زانن کہ مئے نژاد و اصلیت بہ بلوچ برگردی۔ ارے مئے سرزمین پہ ہمے بوتہ، فلات ایران پہ ہمے بلوچان بوتہ۔ نہ، نوشن نمرود بلوچے بوتہ۔ بابا نمرود، شما کل دنیا مردمان بلوچ کن، شما فقط خدا منطق کہ گوشت آرام اگہ بیارے جہلا آرام ما بلوچ کنه۔ دیگه یزگران کل بلوچ اعلامش کن۔ اوئے سماجیش تو مسافرت بوتگ، چون بو مسافرت خوش گوست، زاگاں تر برد گردین اینگور آنگور۔ جان براس کہ ہبر نہ دیں، گڑا یک خاطرو کہ منی ہوشا آتی، اگہ اجازہ بی۔ بفرما واجہ صاحب۔ ہمے یک چون سال دیما منی براس واجہ پروفیسر نور اومان یک قصہ ء پمان کو۔ واجہ نور اومان کمتر شہ یک سالہ انت کہ ہمدا تورنتو زوال بوت، ولی ایش سمت برزین گلی و حزبی انگو اوگانستان حکومت ء داشت و حزبی ات و چوین رہبران درس داتی، کمونیزم علمی درس دات و فلسفہ درس داتی۔ عرض کنیں کہ ایش پہ وتی یک تحصیل شتتی بہ آلمان شتت، کمونیزم علمی ونتت و بعد آتت روسیہ پہ وتی دورہ دکترا۔ گڑا ہما روسیہ ہما دانشگاہ تا، گڑا اوگان ایشا توار کن، اے رفیق بلوچ، اے رفیق بلوچ۔ گڑا شہ ہمون ما یک دگہ دانشجوے کشکینیت کہ ایشا کیت کہ بلوچ گوشن تو کہ تواریش بلوچ، تواریش بلوچ، تواریش بلوچ بارے کئے انت؟ کئے تو گوشی کہ کئے را بلوچے؟ گوشی کہ ہما بلوچے۔ ایشا کیت ایشی کوپگ سرا جنت۔ البتہ اے نہ، اے مرد کہ بوتہ ایشم کمونیستے بوتہ، اما شہ بوسنیائے کمونیستان بوتہ کہ گوان ہم کلاس بوتہ و کمونیزم علمی وانتہ ای بہ روسیہ ہما دانشگاہ مسکو یا۔ گڑا کئیت و واجہ نور اومان ء گوشیت کہ ہمے تی نام کئے انت؟ گوشی کہ منی نام نور احمد انت۔ نور احمد۔ گوشی کہ بلوچ تی چی انت؟ گوشی کہ ہمے سنگت نا بلوچ توار کن۔ گوشی بلوچ چون توار کن؟ گوشی بلوچ اوگانستان ء تہ یک قومے ہستی۔ مثلاً نا توار کن، اے سنگت ترکمان، سنگت و پیشی کہ منا شئی کلمہ خوش کیت تو منا توار کن، سنگت رفیق بلوچ توار کن، توارش بلوچ۔ گڑا گوشی تہ بلوچے؟ گوشی ہان۔ گوشی من ہم بلوچے اوں۔ گوشی چون تہ بلوچے؟ گوشی من بوسنیا بلوچے اوں۔ گوڑی بوسنیا بلوچ داری؟ گوشی بلوچ داری۔ ایشی جالب بیت۔ اگرچہ ای قوم دست آ زمانہ ای قوم چین مردم بلوچی قومی نہ بوتہ، کمونیستی بوتہ، دکتر نورومان آنکہ باز پہ ای مہم نہ بوتہ، ولی کہ گہرے گوشیت کہ من بلوچی اوں، گیشتر گوت دوست بکنتی۔ دعوت کنتی و بارتی بوسنیا بارت، ہما وتی شہر ء با۔ البتہ ایشاں دکتر نور پہ من قصہ کو، چون سال دیما کہ وقتی کہ زندگ اتی، دو سے سال دیما، گوشتی بوسنیا ایتا من تعجب کرتن، اودا کہ من شتن، توڑی ہما محل مردمانی ہبر انا کہ ہبر دینت، ای ہمودا کہ اختلاط کرتن، تو یک چیزے پہ من گوشت، من سرپد بوتن۔ آ وتی زبان ء ہبر داتن، من سرپد بوتن۔ من کہ سرپد بوتن، گڑا من بدون ایشی کہ چی کن جواب داتن، کہ جواب داتن، گوشتی مگہ تا سرپد بوتے؟ گوشت بلے، ایشو بلوچی شما بلے۔ ہمون نہ بوسنیا ایتا، ہمودا بازیں مردمے ہستن کہ ہنگت ہم ہما وتی زبان ء بوسنیائی و روسی و ہما بلغاری زبانے کہ ہست مکس گوشنت، ولی بازیں کلماتش بلوچی انت۔ واجہ نورومان گوشتی، گوشتی وقتی کہ ہبر داتن، من ہمے خانوادہ تا کہ ہبر داتن، من سرپد بوتن کہ بلوچی۔ گڑا من گوشتن کہ شما چونیں بلوچ ات؟ گوشی ہمے زمانہ، ہمے اوشا نہ بارے، ہمے بن پیروکان 400، 500 سال کدی بوتہ، اسلام دورہ بوتہ، کدی بوتہ ای کہ شہ کرمان گوشتی آورتہ، گوشتی بہ ایران یک جاہے ہستی، یک ولایتی، یک جاہے، یک نزانن چی ہستی۔ مئے ہما پیرین گوشتگ انت کہ ہمارا شہ کرمان آورتگ انت ادا۔ ادا آورتگ انت و گڑا ہمدا کافکازی تا منتگ انت و ہمے کافکازی تا ہست انت و ہما بوسنیا و ہمانگور ہست انت۔ تا دگہ فکر کن، ایش ہم یک انچین بد نہ انت کہ سنگت و براس زان انت کہ حتی بوسنیا تا بلوچ ہست انت و ایش نیبراس شہادت دات۔ انو نیبراس کہ زوال بوتہ دیگہ، خدا بیامرزیتی۔ البتہ دو سے سال دیمے ہبر اتن، گوشتی لالا شما بلوچ بہ کافکاز و بوسنیا تا شما بلوچ دارن۔ نامش دودا استی، جنکانی نامش انیسہ استی، مثلاً پیرزالانی نام شہربانو استی، شہربانو ء گوشنت۔ و ہمے رنگیں نام شی بلوچی نام داشتن کہ گوں شمئے نامان باز نزدیک و سنگتی دارنت۔ دراہ بیت واجہ۔ منتوار واجہ۔ ساکت داتی خاطر تعریف کن۔ چہ مسافرت باریں کجام گو رپت، کجام گو گشت۔ سرگذشت و داستان و افسانہ باز انت واجہ، من نہ لوٹیں کہ شخصی بیت۔ گندین کہ جمعیت مزنین ہستی، دگہ برس بازین خاطراتے دارن، بازین چیز دارن گوشگی انت۔ و من شما خبر ندیں، شپا گوش دار۔ بلے من یک دو ماہ بیتے کہ مشما ہبر نہ داتگن۔ ہما روچان من باز سک ناساز اتن و کپتتن۔ دا کپتتن، بار شما براس کہ زوال بوت وتی، من چنت ماہ ہنچو آئسولیٹ بوتتن، یعنی منزوی و تانا اتن و سرین درد و نان ما نوارتن و بے اشتیا و سر و مود و وضعیت باز خراب اتی۔ گڑا ادا ہم اما دو گسی ہستن۔ بانک شمن جتا انت و دو بچک گو بانک انت و دو جنک گو من انت۔ اے جنک ہمد نا گوشتن کہ بابا تا چون انچوش ہستے و تا باید فقط ہمے بستر سرا کپتگ و گائے چتے و گو دگر ہبر چی ندارے۔ گڑا ایش ہمد نا ننگی بوتن تو نا گوشتن بیا کہ مشما در بین۔ جنک نا برتن در کرتن تو بعد چینکہ وقتا در کرتن تو برتن رستورانے و ہمان برتن کالا زیتن تو لباس زیتن تو انگو آنگو ناچار داتن تو اودا کلبے اتی اودا برتن تو تفریحی جائے و شودا آتن تو گڑا ایش فخر باہ کرتتن تو وتی ماسے سرا و براسانی سرا کہ ہے بابا براسی زوال بوتہ و شما سوجے گریت گائے وقتی یا نہ گریت، بابا باز ضعیف بوتہ و سرین درد انت و سر و ریش و وضعیت و ملنگی و چون بچک غیرت سرا آتتنت کہ ہاں، جنک پسا برتگ انت و پائی سودا زیتگ انت و کالا و پچ زیتگ انت و فلان۔ گڑا گوشتتن کہ اوڑے بیا یک کارے کنن کہ بابا خوش کنن۔ گوشت چون خوش کنن؟ گوشی بابا امریکہ لاتین باز بوتہ و برن ہمانگو چار دینی کہ ہم براسے غم و کدورت چہ دلے در بی۔ من دیستم کہ میر اشکان، می مزن زاگن میر اشکان۔ میر اشکان زنگی جتی کہ بابا آمادہ بے کہ مشمار یک جائے رون۔ من فکر کرتم من ہم شہرے تا برن جائے، جنک برتگ انتن، بچک اشکتگ انت۔ من گو بابا من آمادہ اوں۔ من دیستم کہ گاڑی یاتن تو اوڑے تا بازی انت، مچ فامیل انت۔ خیریت، مشما رون یک جائے۔ ایش رادگ بوتن و من گوشتم کہ جائے کجا رون؟ گوشی انچو رون پہ مسافرت تے رون و رون فرودگاہ۔ من گوشت نے من پچ زرتے من چی؟ گوشی نہ، اودا پچ زنن، نوکین پچ زنن، دگہ تا پچ مزور۔ من دگہ ہمے رنگی شتن فرودگاہ شتن، اوڑے فرودگاہ شتن، اما تورنتو رستن۔ تورنتو مشما بک کرتگن کہ روان پہ کولمبیا روان۔ اوڑے کولمبیا روت؟ گوشی ہاں، روان کولمبیا روان۔ روان کہ ہمودا تو دلا یخ کنے اسپانش ہبر دے۔ دگہ روچی پرواز کرتن شتن کولمبیا۔ کاناڈا ءِ ہوا 28 و 30 زیر صفر ات، کولمبیا ءِ اودا 28 و 30 بالائے صفر ات۔ اودا کہ شتن ہواپیما ءِ تہ ہم سیٹ سے مردمی نہ اتن تو میر اشکان و میر آریان یک جا نشتن، پہ من جائے دگہ جائے داتن گوں دو مردم دگہ ءَ۔ منی پاناد ءَ یک شومیں پیرزالے کولمبیائی نشتہ، آئی آتہ وتی جنک ءِ دیدن ءَ کاناڈا و نرو کولمبیا، تہ مہ گوش ایشا کرونا گپتہ۔ و اے ٹوخ ٹوخ ءَ جکی پاناد ءَ و ہمے دپ ءَ تہ ہمنی ءَ جکی تو من ہم دیر انت کہ اسپانش ہبر نہ داتون، زانے کہ من ہم پر ہبریں مردمے ہستون و باز دلم تنک و دیر انت ہبر نہ داتون۔ گوئی پیرزال ءَ ریٹ گپتون، گوئی ایشی پریکٹس ءَ کن اسپانش ءَ۔ ایش گمان ایش باز، ایش گنوک بوتے کہ ای چون کانادائی، ای چون صاف اسپانش ہبر دنت۔ آ نوکا کرگ ءَ جنت و کخ کخ کنی گوشے تو منم یک جا نشتگ ات۔ آقا بوگوتا کہ ایر کپتن تہ من سرین درد ہستون، نون سردرد ہم ہستون، گیچ ہم ہستون، گوردرد ہم ہستون، نفس ہم کہ ایشی جنک پیرزال کرونا ہم نہ گپتہ۔ اودا بوگوتا کہ سر بوتن، شتن شہرے تہ انگو آنگو چارے ورن تہ انچو سر و پاد نے چنڈیت، انچو پاد اختیار نہ وان، سر اختیار نہ وان۔ بابا من گوشتم خراب انت، نہ بوتی۔ گوشتن روانو کہ سنگت اما داشتن بہ دگہ ولایت بہ نام کوکوتو۔ اودا چمبرا آتن زنگ جتن، شما رستت، شما کجا ہستت؟ آ بدبخت اودا فرودگاہ خود بوگوتا ما شتن کوکوتو دا یک ساعت ہواپیما اودا شتن فرودگاہ انت و مردم آتگ انت و بازینی مردم آتگ انت، پنچ شش فامیل آتگ انت، چار پنچ گاڑی اتنت و خلاصہ مارا برتنت و ولی ہنون من مرگی ہستوں ولی نہ توانین کہ جان دئین۔ من آتون مردمان دیما چون تچ کشین، نہ راہی اون، نہ نانی اون، ہچ چیز نہ اون، گورام گپتہ، سرام گپتہ، سرینام گپتہ۔ خلاصہ اے کہ بالاخرہ دگہ براس و سنگت فیس بوکی سی بوتنت کہ آ یکے آ دگرا زنگ جتتنت کہ بیا کہ سماجی آتے یہ نہ کوکوتو انت۔ دگہ سنگت کہ ہما 40 سال دیما وان داشتگ انت، ہم کلاسی و ہم اتاقی و ہم دانشگاہی، ایش ہما کشور ہمسایگی ہستی، ہما شہر کوکوتو کہ ہستی، ای ہم مرز انت گو چیا، گو ونزویلا۔ اودا سنگتی کہ آ وقت آئرا من کلبی تو توار کرتن، یعنی سرکچل۔ پٹکوین مردمی تو پیر، انو پیر بوتا وقت ورناو کہ من دیستوں کہ گیجر مو، گیجر مو سان چہ سی برو ندنا کہ است بیا کہ ادنا من گو من ویزا اودا ندارم۔ گوشی ویزا نہ لوٹی، دا یک رو دو کہ شہ پلا گوزن۔ شتن اودنا، ولی خوب ہر جای کہ شروی آ ملک یکی انت۔ انچو کہ مشمے ملک یکی استنت، اشکویش کہ نداری، زبان یک، فرہنگ مو چیز یک۔ ہمے کولمبیائی مردم و برازیلی مردم و ایشانی، اگرچہ برازیل پرتگالی برن، ولی ونزویلائی مردم و بولیوی مردم و کولمبیائی، اے ہما یک کولمبیائی بزرگ بوتہ کہ سئے جایش کرتہ، زبانش یکی، سرزمینش یکی، ہوایش یکی، آپش یکی، مو چیز۔ دغلر یک شپ اما دا، چوا، ہوٹل کہ ہما فرودگاہ پاناد انت۔ اما بہ کولمبیائی تا ہودنا مثلاً ہم گیترین جاگہ نا کرے کرتن پہ 30 دلار۔ 230 آپ گوشت، 220 و آدا 30، قیمت ارزان، ہر چیز ارزان۔ بہ کاناڈا تا رستوران روے تا مثلاً یک شام یک ورے، جوانیں شام تا بورے، اودنا 38 دلار، 40 دلار بیت، باید تا 10 دلار، 15 دیگہ ارا تپ دے۔ ولی کہ اودنا ممنوع انت، اودا تپ نہ انت۔ و اودا انچو باز غذا کاریت کہ دو نفر غذا سیا بس کنت پہ فراوانی۔ کاناڈا ءِ تہ ادا مچ چیزے کہ ہستن، جنک فوڈ ءَ گوشنت ایشانا، ہما یخچالی و ہما کونگ و بنتگین، اودا ہر چیز پہ فراوانی تازگین ہستی۔ و جالب انت کہ اودا شہر میرن غلغلہ ای ہستی، غلغلہ کہ شہ بزنس ءَ کوچہ و شہر بند انت، شہ خصوصی بزنس ءَ ہچ کس تکس نہ دنت و مردمش صحت مند، دزی گوشتگ انت، دزی چی، ولی باز جوان گوستی۔ اما ایشی کہ من باز سک ناجوڑ اتن۔ ہمودا منی موبائل ہم ہمودا شتن غایگرانی کرتن و عرض کنی کہ بازیں ولایتان برنامہ کرتہ، یعنی حدود ہم 28 روچے تا تقریباً بہ اندازہ 28 سالہ مردم ہم ہمودا مر چار داتن تو گردینتن تو شہران برتن تو اودا شہری بنام، یک شہری بنام سیوداد دی موراجا، ہما شہر دیوالانی شہر۔ کہ آ پر شہ دیوالا کہ ہمے پیراتہ، ہمے دزان دریائی شہ ہمودا جوڑ بوتگ انت۔ اودا جنگ انگلیسی و پرتگالی و فرانسوی آیان جنگ بوتہ و دز بالاخرہ ہم جنگ، فوجی جنگ کرتہ انت، ہم دزانا پول داتہ، ہم برو جنگ کنت، تاراج کنت۔ آ شہر موراجا مزنیں سنگ انت و آ شہر ہر چی کہ است مرنگ برز بالا، مزنیں برزیں سنگین دیوال۔ اودا شتن، مریجینا شتن، کجا و کجا شتن، ولی ہر جائے کہ من شتن، بلوچستان می چمے چیرا آتی۔ من گوشت کہ اے ملک و آ ملک یکے، ایشی دریا و آئی ہما مر کریبو، ہما دیستوں کہ آئی مر کریبو چنکہ زیبا انت و ساحل انت و ہوٹل انت و فلان، ہمے دریا بان سے کہ ہمے دامنا سے کہ انچو بے صاحب کپتا انت۔ اگہ اے گوادر دگرے ملکی بوتین، اے گوادر کجا بہ کجا رستی۔ آوانی آں تہ سے کہ لشوارے این جاگہ سے کہ خرابیں جاگہ سے کہ چینکہ زیبایش کرتگ انت، واہند دارنت، ہمے ملک واہند نداریت۔ ہر جاگہ کہ من شتہ، من ہمان کہ دیستہ، عین لذت تہ منا گریوگ گپتہ کہ سے کہ ایشانی ملکانا کہ آئی وت وتی ملک واہند است، چون ایشانا پاک ساتن، چون جوان ساتن، زیبایش کرتگ انت، ہوٹلش کرتگ انت، توریزمش کرتگ انت، مردمش بنگ بنگ کن، شاد و مستانہ گردن، موزیک انت، ساز انت، بزنس انت، کسے نہ انت کہ ایشان دیماگی پولیس آوانی جندے، مردم آوانی جندے، اما رسے کہ وتی شہرے تہ راست شتگ نہ کنن۔ راست شتگ نہ کنن۔ وتی جندے شہرے تہ من زاہدان تہ گردین 40 جا پولیس کشتاری منا دے وتی تی نام کئے سماجی بلوچ انت، دے سجیل بابا جان۔ سماجی بلوچ کہ ہستی بلوچستان مردم دی تہ چی سجیل گی سوتک تا لوٹے۔ تہ شہ رشت و شہ تبریز آتگے و شہ کجا و شہ کجا ایران آتگے، ادنا تہ شہ من سماجی بلوچ تہ سجیل لوٹے۔ من وت نی نام سماجی بلوچ انت، پس زان کہ من بلوچ اوں، دیگہ شہ من دیگہ سجیلی، نی ہمے وجود تبعین، نی نام بلوچی، بلوچی کہ است دیگہ درگذر بشہ، من سجیل ملوٹ۔ نہ، ولی اود نہ یبر نہ اتن۔ اما عرض کنی شہ مرزا، اما کہ گوستن گیجر مثلاً چیز کہ مارا برتی، اما چیا وتی ملکا برت، ہمودا رودوک یا تو پلے داشتی۔ اما پلے سرا پولیس آتنت و ہمے انچو سوج کننت، تو وتی کارتا نشان دے و روئے۔ ما سے پس زاگ وتی پاسپورتا کہ نشان داتنت، اے پولیس شہ ہمودا آتنت، مارا چو گنوکی بغل کرتنت۔ گوشی جالب انت، شما توریست استت؟ من گو نہ، ما انچو آتگن، ما دیدنی آتگن۔ جالب، شہ کجا؟ من کاناڈا۔ گوشتی تو چون انچو اسپانش ہبر دے؟ مگہ تو کولمبیائی بوتے، اودا شتے؟ من گو نہ، من کولمبیائی نہ بوتم، بلوچی اوں شاید۔ گوشتی کہ پما چی کن کہ وخت کرتے شمارہ تلیفون داتنت، اما باز وش بینت، پما ہبر دے کہ تہ بلوچی ہستے، چونین بلوچی ہستے، بلوچستان کجا انت، ما نہ اشکتگن۔ شتن ہما تر تابی کرتن و گوشتن کہ پولیس آوانی جندے، مردم آوانی جندے، ہمہ چیز آوانی جندے، حسن و زیبائی گوں ہمائی نہ کہ اما چو شترگا پلنگ آشکا اوگانی و پٹھانی بردین، ایشکا پنجابی و سندھی بردین، ایشکا گجری و ترکی بردین۔ اما زیانن مانجینا۔ اے دردے باز ٹوین واجہ استی، باز ٹوین دردے استی کہ مردم ہر جاہے کہ رو دگران گندیت، خوشیان مردمان گندیت، تو وتی بزگیان گندیت، ہچ جاہے لذتی پہ ما نہ کیت۔ من اودا باید لذت برتین، ولے اودا گریتگون من۔ سلامت بیت لالا۔ دروت سنگتاں، دروت واجہاں، سبا وش۔ دروت، درہبات، وش زین دینی، باز وش ات۔ ڈاڈے وش برابر۔ سلام واجہ، وش اتکے۔ من رو وپسگا زنم واب کپتانی۔ واب مکپانی تو واجہ عبدالرؤفی اول فیلم بچار درخشانی بارے، رندا تو انچو انرژی گرے کہ چے بوشے۔ دادشاہ بچاری راہی بدے پہ چابار کاندیدا۔ والا یا نہ نصیر آباد والا؟ دوینا ما وت دیم دو گروہ نہ، اولی گین و شہر چارے نصیر آباد اگہ پدا دورند آباد بچار راوند دات پہ کسرکندی ہم۔ شہر ما راہی دیاں، ما نی بس وپسگاں دگہ۔ وشیں اللہ۔ نگوشے ہن زبیر جین دو جانتے، زبیر ہن زبیر زہر گری ہم سا۔ زبیر چہ خدا لوٹی کہ یکے وشیں واجہاں کلو کہ رازان پاشک بکن کہ بلکیں کارے بکنن پہ بلوچستان ءَ۔ دیوان ءَ دیما برے ما آتکن سلام دیاں، ما ہمشین تازہ آتکگن کار سرا ادارہ ءَ کعبہ یارتگون نشتگن کامپیوتر روشن کتا ہم کار کنن ہم شمئے گپاں گوش دارن۔ زبیر بلتی آواز نہ، زبیر مایک بند بوتہ۔ زبیر ہن پور ہن چک زہر ماشاءاللہ۔ شہر ما شتاں واپساں، اللہ باہوٹ۔ سلامت بے لالا، لالا منصور۔ سماجی کولمبیا سرسبز واشے بول کے۔ لالا، عرض کنیں کہ انچو سرسبز انت کہ ناون پشت اسپیتیں نہ انت و باز کوہستانی انت۔ یعنی انچو کوہستانی انت کہ چطور ہے؟ ازینہ مسافر، مسافر خانہ۔ عرض کنیں کہ ہما نان و غذا ءَ را کہ ادا کاناڈا پہ 38 و 40 ڈالر ءَ ورے، اود نا پہ حدود 5 ڈالر، 6 ڈالر تا ورے۔ یعنی گوشتم پہ فراوانی کس نان و غذا کاریت کہ دو مردم نانا سے مردم سیر کنت و جوان و تازگیں نان۔ ہوٹل ہم کہ من گوشت ادا کاناڈا ایتا، ما تورنتو ایتا، پہ 220 ڈالر یک شپے نشتگن، اودنا ہما 220 ڈالر تا توانے کہ پہ 30 ڈالر، 28 ڈالر ہوٹل گرے اودنا۔ و دگہ ایشی کہ ترانسپورتی زر ما نداتن چیا خاطر ما دوست و سنگت مارا ماشین۔ سویت ہم رسی، خانوادے مردم سویت ہم ہست۔ بغیر ہوٹل مثلا سویت بگیرے۔ گیشترکی ما ہمے گسان شتگن۔ ہم گسان شتگن، سنگتان اودا برنامہ ریزی کرتتن کہ ہر ولایت کہ ما شتن، ہمودا چی اتنت، ہمے شخصی گسان کرے کرتتنت، شخصی گسان کرے کرتتنت، شخصی گس ہم کہ اتنت، اپارتمان اتنت، برز منزل اتنت، و بیچان و ساحل این دامنان اتنت۔ و باز فراوانی اتی۔ یک چیز جالب اتی، ما شتن ہمودا، یک جاہے ہستی کہ بہ نام چی انت؟ مرنگرو، سیاہیں دریاب۔ مرنگرو دا شتن و اونا اسپ سواری کرتن و کوہ اتنت و چی اتنت۔ با شودا ما شتن یک جاگہے شتن کہ بہ نام پیدرا گراندے۔ پیدرا گراندے کہ ہما مزنیں سنگ انت، دنیا ءِ مستریں سنگ انت۔ اودا شتن تقریباً 4000 متر۔ آمازون ہم شاخ داری بودا؟ نہ، امازون دور انت شودا۔ ولی کل ایشانی ملک امازون ہما جنگل انت۔ من گوشت جنگل ءَ گوشتی ادا اجازہ نہ کہ یک شاخ را گڈے۔ و گڑا من گوشت این کہ میوہ گوشاں باغش گجا؟ گوشتی شون شم باغ چیا ڈگار انت کارنت۔ خصوصاً موزی و پرتگالی و ایرنگین و آوانی جندے شخصی میوگی کہ ادا کاناڈا و مشمے ملکاں انت من ندیستہ، خاصیں میوگی شوتیا دارنت و باز پہ فراوانی و تازگ۔ و دگہ عرض کنیں کہ جاہے شتن کہ کوہ اتنت، 4000 متر کوہ اتنت۔ برزی ء 4000 مت برزگ ء کہ ما شتن تا اودا یک دریاب، خدای و غیرانی شما کوہانی تہا آپ ہمودا جمع بیت و یک دریابے مزنین کہ بہ تہ کا یک رمی بیت۔ خطرناکیں جادہ ہمے کوہستان روتن، سک خطرناکیں جادہ باریکیں۔ انچو عرض کنیں لالا کہ اود نہ تہ مثلاً جہازے راہ نیم ساعت جہازے راہ اودا تا دو شپ کنے۔ پہ خاطر یک مارپیچ انت، ہچ راہ سڑک چی نہ اودا، ہمے رنگ پیچ پیچ روت و پیچ پیچ روت، ہمے رنگی کوہستان انت، کلاً کوہستان انت۔ یعنی ہنچوشیں کہ تا چنین جاہ اگر بی کہ تا یک راہ سڑک راستہ من گندے، ہچ نہ انت، ہنچو مارپیچ و مارپیچ و مارپیچ روے کہ انچو پتہ چی گوشن انحنائی انت۔ و گوشتن اما ہواپیما راہ نیم ساعت یا تا دو روچ، دو شپ و روچ کنے۔ تا فکر کہ آ چون ہمے دور جنے و رو در جنے کوہانی تا پیچے۔ و دگہ ایشی کہ بہ ہما کوہانی ہما برزگ ء گس ہستنت، بہ ہما 3000 و 4000 متری۔ من گوشتیں چون؟ گڑا ہمون نہ ایش ترانسپورٹیشن دارن کہ کیبل آ واصل انت۔ مثلاً گونڈکین بسوک ہستنت، گونڈین بسوک ہستنت، پنچ نفری این ہستنت کہ ایش بہ ہما کیبل ء بستگ انت و شمے کیبل ء رونت، ہمے رنگ سٹ بہ سٹ کوہانی سرا ہمے رنگی رونت و ہما کوہان وترا رسینن۔ باز آ کوہانی تہا ہم ہما رنگ ترانسپورٹ ہم برتگ انت کہ ہما جاہے کہ ایش ہستنت، ہما محدودیں جاگہان وتی ماشینان ہم دارنت ہما برزگا۔ ولے شہ اودا کہ کاین بہ شہران کہ کاین شہ شہر وسطا بہ ہر کوہ سرا اودا گوں ہمے کیبلا ہوائینا ایش رونت گوں ہما چوکا۔ من عکس باز گپتتوں، ولے ہمونا ما شتن یک جاہے بہ نام مر کریستال، ہما کہ آئی کریستال اشتہ کہ آپی ہمے رنگ صاف انت کہ ہما چون متر جالگ ہم ماہی ء گندے سریت، آپی انچو صاف انت۔ ما شتن ہمودا ہما آوان زیباترین چی انت ساحل ء، ہما بیچ ء شتن۔ ہمودا ہما خانہ خراب ہما چی کائک والا چون 2 ساعت راہ اتی۔ باز تیز شتی، جمپ و جمپ و جمپ، ہمے رنگ من ہم کپتن آپ ء تہا، میزاگ ہم کپتن۔ ولی خب ما چی داشتن، مجہز اتن گوں ہما وتی جاکت چیوان۔ ولی منی موبائل ہمودا پرت و کپت، پرت و کپت و من دگہ پشما دگہ جوانین ٹیکی و عکس و چی کلیپ گپتتون و معرفی کرتتون، فلان کرتتون، ہنزاگ انداں بابا تئیں کہ نتاکی کرتے بلوچی و نتاکی تی بلوچی مچ زیان میتن، مئے دل چون سوچی۔ تو ہمیں خاطر تلفن من نداشتی مدت من گوں براسان چی کنین، ارتباط گرین۔ تلفن ہمودا زیان تو کپت و دگہ منی دل پہ تلفن نہ سوچی، ولی پہ ہما جاگہ کہ من شتو و عکس گپتو چی کرتے کہ دکتر عزیز شاہ بخش جنگ تر گپتہ، بعد بری بگردین کلمبیا تہنائی رپتگے، دکتر عزیز۔ دکتر نادر بین، ہاں، دکتر نادر بین، من کاش کہ من و دکتر ایران گردی باز کرتے، اندے بدے شتے، گشتے، خاطرات دارن، دکتر کاش کہ بوتین، کاش کہ دکتر بوتینے۔ ولی خب، شمئے جاہ سبز، من گوشتم کہ انون من شمئے چم بین و جاہے را کہ گندین، پہ شما عکس و کلیپ گرین و شخصی دیم دین پہ سنگتان کہ مردم چون وتی ملکان بہشت جوڑ کرتگن و ما چون گدا و بد منتگن۔ ولی ایشن کہ دگہ قسمت نبوت و موبائل زیان بوت و ما عکس و تصویر مچین بچک نہ گوشش ما نہ گپتیت۔ ای بچک ہمے دستا وتی ہما کامرہ سرا گپتہ، فر رس 200 دنگ عکس شما یکی گپتہ۔ گوشی بابا، عکاسی ای رنگ نہ انت۔ تکنیکی داری تی شوت، کامرہ مینی تکنیکی داری، تو باید فوکس ء زانے، منطقہ ء زانے، چون عکس گرے۔ شما را گوشتو نہ، شما ہمے رنگ فر رس یک گپتیت۔ ہمے 200 دنگ عکس شما یک عکس ء گپتیت۔ انہ موقعیت گپتیت۔ ولی آدا من جورنالستی کیا وتی چی کرتتون کہ شما دیما باش جنین کہ من کامرہ مینی ہستون و جوانین پروفیشنل، ولی کامرہ ہم زیان تو عکس ہم زیان تن قسمت نہ کہ پہ شما دیمش دی۔ منتوار واجہ گل جان۔ سلام، سلام دوستان۔ زبیر جان، تئی دست حالی کہ من پیامے پہ تو راہ داتہ واتساپ ءَ بوانے۔ شر، چشم۔ عبدالرؤف، تو من نام گے؟ چار کنم۔ ہاں؟ عبدالرؤف من نام نگے، بشن دماغی۔ نہ، کہ عبدالرؤف پہ شوخی گپ رپ کو۔ سیادہ پیرمان دیتگا۔ سیادہ پیرمان گرو شفقت جنگ نکنه بس۔ گرو ذخیرہ دیم داتا۔ ہاں، گرو ذخیرہ تو فیلم راتا منا چارتے۔ عبدالرؤف روچ چہ کجام گو در آتکہ، مرچی تو مارا افتخار داتا ندرو۔ من واجہ جان سماجی صاحب یاد کگت، من حال داد کہ من گفت چو بیت کہ باندر چہ من زہری برو پہ قیامت۔ پیسر مردم۔ ناراحت انت بروت، ہاں؟ واجہ زبیر۔ سماجی میں عزیز ہیں، من صحیح کو سنگتاں شدوشیاں یاتا، مروچاں یاتا۔ دگہ من ہر پیم من باید بیام اشتراک بزورم۔ خوشحالم بوتم، گپ آواز اشکتم، باز منت۔ ما خوشحال بوتیں، ما ترا دیت۔ شما وتی کاران کتگیں، کتگیں، کئے شمئیگاں بخشگ نباں۔ ما چی کتہ استان بے بلا؟ وے، چونی گپ تو کنے؟ میرعلم کجا ایں؟ کتابا وانت وتی نوانت؟ پہ دو روچ منتظر کتابا بوانی نوانی۔ کجا ایں؟ شیمان و دوارہ۔ لالا دکتر شاہ بخش توار و چڑکا نہ انت، نہ زان دیوان ہست نہ انت بارے۔ ہمدے، بلے تو نہ بورت، زہر کت، من کولمبیا نہ بورت، اوہ۔ جنگ تر گپت۔ بلے ہمود چیر چیز دیکھ چتک نشتہ، ہچ ہبر نہ دا۔ نہ، واب انت، دوشیات فکر کنین پیام دات، گوشتن دور ہبر دات نہ کنین۔ کیت، احتمالاً کیت۔ گندی واجہ سماجی دان کیت، احتمال یا واب یا دست گٹ۔ دکتر عظیم شیرانی درک کجا انت بارے کہ آ شمی دیما چیر من ای پدا گردو کن۔ یک تکہ کلام داری واجہ دکتر عظیم شیرانی، باز سک دوست بی۔ عرض تقاضا کن، نزانی چیه، عرض تقاضا باز کارمرز کن، باز دوست بی۔ انسان دوست داشتنی۔ بلے، باز مردم یک چو مشمع ہبر دنت، لہجہ فکر کن من ہم خداحافظی کنم، من ہم خداحافظی کنم کہ من بوس روت۔ کجا رو؟ من یا تو تو رو، ہاں؟ من تیرمین داریم۔ بوس بعد بوس۔ روچ سماجی، یہ دیگہ سنگتاں پہ شما روچ مراد۔ سلامت بے لالا، اللہ تی ہمراہ بیت۔ واجہ عظیم شیرانی شہ زابلی بلوچان آباد بی نا؟ لالا عظیم شیرانی ریک کپوتی بلوچ، ایران شہری۔ اے ایران شہر، گڑا زبان چو ایران شہری نہیں۔ ہستی۔ نہ، ایران شہری؟ حاجی امیر، واجہ سماجی، دو دانہ ما شما ڈاکٹر عظیم داریں۔ یک ڈاکٹر عظیم شیرانی، یک ڈاکٹر عظیم شاہ بخش۔ شاہ بخش۔ ہر دو کہ می جفت شمان۔ بعد شیرانی پنوچ مردم، پنوچ۔ دکتر شیرانی پنوچ، پنوچی مردم، شمنی بلوک سیادانے، مخیرنی بلوک ہم کہ شیرانی۔ دقیقاً، دقیقاً، دقیقاً۔ احسنت۔ نی بلوک سیادے دکتر شیرانی، ہر دو کہ، ہر دو عظیم نی جفت شمن، من گو ہر دو عظیمان من خاطرات باز دارین۔ ارنگی، یا شاید من اشتباہ کنیں۔ نہ، زبان گیشتر کی رنگ بوتئی کہ دکتر عظیم بہ نوشکی و بہ کوئٹہ ہم بوتہ، اودے زبان ہمیں مشمے زبان سیستانی کمکو کہ شباہت داریت۔ اوگانستان ہم بوتہ، با شتہ کہ مسکو مانگو شتہ، گیشتر تماس گوں اوگانستان بلوچان داشتہ۔ و ادا زاہدان ہم کہ بوتہ، زبان تاثیر کلیت۔ مثلاً سے کہ ہمیں سیستان و بلوچ و ہمیں نیمروز بلوچ کہ آتگن زاہدان، زاہدان یا قدیمی لہجہ کلاً تاثیر چیر آورتگنت۔ یک زمانی مردم یک کوہی خاصیں لہجہ داشتنت، باز وشیں لہجہ داشتنت کہ ہمیں قدیمی کارازئی و یارمزئی و ہمیں مردم ہبر داتنت۔ اما اے کہ اوگانستان گیشتر مردم کہ ادا اتنت، جمعیت ٹوین اتنت، ہما لہجہ زیبا انا زاہدانیا بدل کرتنت۔ یعنی زاہدان تہ ہرچی کہ تبروے گیشتر کی ہمیں گویش سیستانی بلوچ آش گویش کہ حاکم انت، آ قدیم لہجہ نہ انت۔ و گڑا ای تاثیر اشتہ، یعنی ایران شہر سرا تاثیر اشتہ ای۔ ہمیں گویش بہ حساب سرحدی شاخہ رخشانی۔ اے محیط سرا تاثیر اشتہ، پیشی کہ اوگانستان مزنیں جمعیت کہ آتگن 45 سال تا گیشتر دیما شتن و آیگ داشتگن، ولی اے وقتا کہ آتگن ہمد نہ، ہمدا پخش و پلا بوتگن۔ و پدا اے ایرانشہری آ قدیمی لہجہ ہم کہ است انونی نہ انت۔ پیشی کہ آ قدیم پیر بوتگن شتگن، تی 50 سالگیں کہ استن، ایشان لہجہ گو ہمیں لہجہ سیستانی و ہمیں اوگانستان بلوچانی لہجہ مکس بوتہ۔ گو بزنس و کار و استاتر نشتن و وصلت و گوشان ایش چی بوتگنت؟ اے لہجہ ہم تغییر کرتہ۔ بلے۔ واجہ چہ مارا ہم رودی کو گوات۔ من رودی ما غدی کوہی۔ بلے تاثیر داری لالا۔ خراب ات، من نزانت چی گوشتہ۔ لالا گوشتی کہ مارا رودی کرتے، بلے تاثیر داریت، ہم نشینی باز تاثیر داریت۔ ہم سے کہ رود و کوہ گوات گوپتہ ہمے استاتن و پادایگ و ایش، ہما کوہ لہجہ و رودے لہجہ ایشان باہم مکس کرتہ۔ دقیقاً، دقیقاً۔ خوبه، واقعاً بهتره. من تقریباً 10 سال دیما یک مزن مردمے، من در یک پرواز شزادن به تهران، فکر کنین طرف رخشانی ات، مازندرانی رخشانی ات، انچو کلین جوانی ات، معلوم ات باسوادی ات۔ بس ہمے رند چو نی پاناد نشتت، بندہ خدا وشگپ مردم ات، ہبر دات، گوشت من اتوں ہمدا وت سیاد وارثان دیدن و داریم برگردیم تهران و شہ تهران با مازندران ریم۔ شی در مورد رودی و کوہی و تبو سه جای نام گپت، تبو رودی، کوہی، یک جای دیگری نام گپت، گوشت به واسطه جغرافیایی لہجہ رودی نزانین، گوشت اے رنگان، کوہیانی اے رنگ، یک دیگه جای نام رم گپت، نیوشان نین۔ گوشت بے شکل بوتا، بے واسطہ بوتا۔ بعداً بعضی فکر کرتا رودی یعنی غیر بلوچ یا مثلاً نزانی کس را مثلاً طعنہ لوٹ جنہ، ما ہم نزانتن کہ مثلاً ایش رنگین داستان داری۔ ما فکر کرتن کہ مثلاً رودی یعنی کہ مثلاً نزانی چونکا تعریف کنی۔ شما در این مورد چیزی زانید کہ ما سرپدی دید مارا کہ ای منطقه مثلاً رودی و نه که مثلاً رودی، مناطق که زبانش مثلاً شبیه همن، رودے نیمگا بوتگ، ایشان معروف رودی بوتگن، کوہی و یک چیز دیگه است، نیوشان نه۔ ای باز سک بلد ات۔ بلے، گندے براسم کہ ہستن گوت وت بعضی وقتا شوخی و مزاقی دارن، نه؟ مثلاً مشما زاہدانی مردم چاچاکا گوشن پہ زابولیان، مثلاً متلک گوشن، نه؟ زابولی ہم کہ ہمے مردم انت، ہمے براس انت۔ گڑا ای گوت ہما وتی متلک و شوخیان دارن۔ اما در رابطہ با ہمے کہ رودی و کوہی ءَ ایشی، منظور شہ ایشی انت کہ بہ نیمروز مشما یک جائے دارن بہ نام رودبار اشکنک۔ و رودبار دارن، اشکنک دارن، و ہلمندی نیمگا گرمسیر دارن، و گریج دارن۔ گڑا اے مردم بہ ہما جغرافیہ ناما یات بین۔ مثلاً اے بہ چاربجک نیمگا، بہ جنوبا اوگانستان بلوچستان ءَ کہ ہم سرحد گو پاکستان انت، اودا سرداری بوتہ، نظام سرداری بوتہ۔ یو مثلاً پیرک مادالم خان کہ سردار دستگیر خانی پس بیت، اے مسترین سردار بوتہ، اے 10,000 کشاورز داشتہ۔ 10,000 کہ کشاورز کہ پیشی بیل و تیشک جتہ بی، گڑا ایش چینکس ہمسایگ داشتہ و اے آوان سرا یک پادشاہ بوتہ، انچین پادشاہ بوتہ کہ داؤد خان کہ آتہ چند کیلومتر داؤد خانی پادے چیرا ایش غالین فرش کرتہ و ہر 7 مترے سرا پہ یک گوکے کشتہ۔ انچین مقتدر انت، چو یک پادشاہ بوتہ۔ گڑا اودا کہ بوتہ، ہما سیستم پیودالی کہ بوتہ، اودا اود نہ خدائی و بندگی کرتا مردمانی سرا، خدائی و بندگی کرتا مردمانی سرا، ہمے اشکنک و رودباری مردم کہ بوتگن، ای باز تابعین مردم بوتگن۔ و کمینے انچو مطیع و غلام صفت بوتگن۔ مطیع و غلام صفت بوتگن، مثلاً سردار زادہ، مثلاً کہ شہ ہما بامے سرا کہ بوتا، آدا کہ ہر کسی جنکی کہ بوتا، گوشتا من ہمائی را گرین۔ اے رنگ بوتا۔ اے رنگ قدرت داشتہ کہ بس ہمائی را آورتگن تو پہ آئی کلمہ و شہادت گوشتگن۔ گڑا ہمے مردم کہ ہستن، بہ ہمے رودباری مردم، ہما رودباری مردم کمکو کہ ہمے رنگ شہ دگہ مردمان ضعیفتریں مردم بوتگن شہ نظر، یعنی مطیع، سردار مطیع بوتگن تو ناظر مطیع بوتگن تو فلان مطیع بوتگن و کمکو کہ سبک دستریں مردم بوتگن نسبت بہ چخانسور و کنگ و دلارام و اے نیمگیان۔ ہما مردمان ہمے سیستم سرداری ان کمکو کہ ہمے رنگ نرم خو، ہمے رنگ گوشن خدا مکن چون نامرتبش کرتگنت، نامرتبش کرتگنت۔ گڑا گوئی مہاجرت ءَ کہ آ کہ ادا کاینت، ادا دمی ایران ءِ نیمگ ءَ ادا ایشکا کہ کاینت، یک انچین سبک دستی کہ ادا اشتہ بوتگنت، مثلاً اختلاط خرابیں کرتگنت، مثلاً پاوان دشمن یک عادی نبرے بوتہ۔ مئے نیمگ ءَ اگہ تو گوشے بلا نسبت دوس ءِ زہگ وتی سرا پروشیت، اما انچین دوس و فلان و دشمنکی اوان میانجین ءَ رائج بوتہ، ہمے رنگ عادی نبر بوتہ۔ گڑا اے کہ کاینت، ادنا کہ کاینت، اے کوہ مردم کہ بوتگ انت، مثلاً گوشن زاہدان کوہین مردم ادا بوتگ انت، مثلاً ہمے خاشی مردم و ہمے مردم اش کواش کہ بوتگ انت و گیشتر ہمے وتی لہجہ خاص نہ داشتگ انت۔ و آ کہ ادا کاینت، ایشانی فرہنگ و آوانی فرق کنت، ہمشہ نظر زبانی فرق کنت۔ ہمشیشی کہ آ مہاجر بوتگ انت، گوں دست خالی ادا آتگ انت، ایشانی کرا نشین بوتگ انت و ایشانی زیر دست بوتگ انت، ہم ایشانی زیر دست بوتگ انت و گڑا ہم ایشانی لہجہ و آوانی یکی نہ بوتہ۔ و گڑا ایشانی دیما آ مہاجر بوتگ انت، مہاجر بوتگ انت تو ہمے گوشتگ انت شہ کجا است؟ گوشی شہ رودبار استون۔ ہمے ہر کسی کہ جنگے کرتہ، گوشتہ، اے کئے جنگا کئے کرتہ؟ گوشتی رودباری بوتہ، شہ رودبار بوتہ، رودبار بوتہ، رودبار بوتہ، رودبار بوتہ، گیشتر کی جنگی ہمے بوتہ انت۔ و گیشتر جمعیت ہم بہ اوگانستان نیمروزی بلوچانی بہ ہمے رودبار و اشکنک انت و ماشی انت و ہمے نیمگا انت۔ سردار نشین پیشی کہ آپ ہمدا انت، ہلمندی آپ شمودا کیت۔ گڑا جمعیت ہم ہمد نہ انت و شاید ہم کہ ادا آتگ انت و لہتین ہمے رنگین دست رشتی و جنگوکم کہ بوتہ بنام رودباری مردم بوتہ۔ رودباری مردم کہ بوتہ، اے یک نوع نفرتی ایجاد کنت۔ نفرتی ایجاد کنت و اے مردم ایشانا گوشن، اے رودی، اے رودی کئے؟ عام ایشانا گوشن، اے کوہی، بے فرہنگی، فلانی، ہچی نزانت، ایش انت۔ گڑا شاید انت کہ ہمے مسئلہ رودی و کوہی مطرح بیت۔ مطرح بیت کہ ایشان جندے میانجینا یک تضادکے فرہنگی نہ کیت و آ ایشانا سبک دست و رودی و رودیکا کنن۔ اما بعداً گڑا متوجہ نہ بینت و گڑا شہ اوگانستان ہر کسی کیت ایشا گوشن رودی، فکر کنن کہ رودی یعنی اوگانستان مردم، یعنی شہ لغمان و شہ بدخشان و شہ انگر مگہ اوگان شہ مہاجر ہستی، گڑا بعداً آئرا ہم گوشی کجائے؟ گوشی رودی۔ گڑا نہ گوشنت کہ مثلاً اوگانے یا مہاجرے، گوشی رودی۔ پیشی کہ ہمے رودباری، ہمے ٹک، رودباری ٹک کہ یک گوشوکی چون کریا ہستنت، ہمے نام بہ ہمے اوگانستان مچین مہاجرین سرا بہ نام رودی مانیت۔ مثلاً من کہ شتتون نہ گوشتن مثلاً اے رودی، من نہ زانتون کہ من چو رودے مردمانی ہبر دئیم۔ و من فکر کرتم من کجا رودی ہستون؟ من و رودباری نہ اون، پچی منا گوشی رودی؟ من گوشتم نہ، من شہ کنگا اون۔ گوشتی نہ، تو ہم رودی ئے۔ من نہ زانتم کہ رودی منظور ایش ہما رودباری مردم انت۔ گڑا ایش انت کہ اے کوہ مردمان کہ شہ خواش نیمگا کئین، مس اے کوہستانی انت و ایشانا گیشتر کی ہمے اشکنک و رودباری و خجور، ہمے ماشی و ہمے مردم ایشانا، آ چون ایشانا رودی ء گوشتنت و توہین آمیز ایشاں رودی ء گوشتنت و چی ء گوشتنت، چون انوکا ہمے آتتنت۔ و اتفاقاً اے رودبار گوں ایشکے نیمگا نزدیک انت، گوں خاش سراوان ایشکا نزدیک انت و دائم اے گوت داشتگ انت۔ مثلاً شے نیمگا ارماگ آورتگ انت، پہ اود نہ شاہ نیمگا ماش آورتگ انت و گلہ آورتگ انت و اے رنگین آورتگ انت۔ و اے گوت معاملات گیشتر داشتگ انت و داد و ستود داشتگ انت و گوت اتفاقاً جنگ و دنگ داشتگ انت و گوت وصلت ہم داشتگ انت، قدیمی تر بوتگ انت و ہمے مناسبات ایشاں انت کہ بوتہ شکرنجی بوتہ، حق خوری بوتہ، شمدا بوتہ۔ و پدا اے متلک کہ گوشتنت یکے را گوشتی کہ، کئے را، گوشتی کہ مامک، گوشتن مامک امام بخش بوتہ۔ مامکا گوشی کہ ارماگا ارتے و گوشتے کہ مثلاً ما وتی ارماگنا کمتر شہ 3 تول گلہ نہ دے۔ 3 تول یعنی 1 کیلو ارماگا پہ 3 کیلو گلہ دے۔ شاید نیمگا گلہ و ماش و ایرنگی نہ ارتا، شی نیمگا ارماگ ارتا۔ گڑا گوشتے اڑے ارماگا انت گران دے۔ گوشی چی گران دے بابا، اے ارماگ گڈگ و تر و گڈگ کپی منی سرا۔ شدہ پہ انچو تی چی بوتا؟ گوشتے اے ارماگ تا گوشے کہ من گران دے، اے تر و گڈگ کپی منی سرا۔ چون بوتا؟ گوشتے سیمسر سور بوتا، سرحد سور بوتا، من اشان پہ بدبختی آورتون و تیر کرتن تو چی کرتن؟ گڑا ایشا اندگی جوڑ کرتن کسے کہ کوئی گوشیت کہ گڈگ تر و غران منی سرا کپنت۔ یعنی تا گوشے اے گران انت، ولی من ایشان پہ سکی آورتونش۔ اے اختلاط ایشانی میانجی نہ، آوانی کہ بودن بادشاہی ہمیں اوار بیتا ایشاتی کہ انش افغانستان نہ تنہا کہ آوان رودی گوشتن، بلکہ تمام نیمروز مردمان ہم رودی گوشتن، چی کہ اوغان ہم رودی گوشتن۔ گڑا ہمیں رودی یک نوع کلمہ توہین آمیز نشان تا بوتا، تو ہمیں کوئی ہم یک کلمہ توہین آمیز اے راست نشان تا موجود آتت۔ منتوار واجہ۔ واجہ فقط باز وش، باز وش۔ بلوچانش گوشت، اوغان و ایدگہ ہم افغانستان اش نگوشت۔ نو در حد شو بعد یک سوالی ہم نہ ہستش کہ در نسبت کو بلوچ دا اصالتش چی بود؟ تی توار باز خراب ات حسین جان، من نیم ہبرا متوجہ نہ بوتوں۔ ببخشید۔ ویژ ویژ، ویژ ویژ، آره۔ ہم توار نہ؟ حسین جان، من ہاں، سرنگی گوات، اما مثل ہمیشہ ویژ ویژ۔ من اشکت، من حسین گپا بہ شما انتقال دیں۔ حسین جان را گوشت کہ اوگانان، یعنی پٹھانان نوشن رودی، رودی بلوچان ساکن مثلاً ہم افغانستان نوشن۔ بعد من درباره منطقه وتون بگوشم، یعنی جنوب بلوچستان، ما را ہم دو دانه اصطلاح هست، شهر گوروک و کوری۔ کور یعنی رود۔ در منطقه مکران ما رودا وشن کور۔ رودی شما شین، ما شین کوری۔ کوری به کسانی گوشن سکنه کنارهای رودخانه آشین ما، یعنی کسانی که اهالی که رود بغلا نشتگن، جمع نندن بود و باشه رودخانه بغل، ما شین کوری۔ چیزی بدی نه، نه رودی، نه کوهی۔ آ شهرگوروک چی؟ شهرگوروک به افراد خانواده‌هایشان که اطراف شهر، حاشیه شهر، شهر به معنی نخلستان و باغات و مزارع، شهر به معنی باغات، نخلستان و مزرعه، کشتزار جاها ما شین شهر۔ خب، البته غیر از آ معنی منطقه مسکونی، لوگ و جاه و بنگله و بلند منزل بی تو داشتن شهر، ولی شهر در بلوچی قدیم یعنی نخلستان۔ ای هستن در مکران هم هستن برادران، کوهی و رودی، اما ادا نوشن کوهی رودی، ادا وشن کوهی و شهر، چی؟ کوری، کور۔ بجای رود وشن کور۔ ولی چیز بدی نه، اصلا چی نه، فقط برای شناساییه۔ یعنی طرف بگوشی من ریکی و نارویی و آورانی و سربازی هم، مثلا شی آقا ای مال منطقه روده، ای مال کوهه گن، یعنی کوهی یعنی دهاتی به حساب۔ چیز بدی نه۔ من نزانم آنگورا چطوریں، آ شمال بلوچستان نزانم چوئیں۔ بلے ادا اے رنگ کائیں۔ من وتی جند، اگہ چیز بدی بیت، من وتی جند کوہی۔ من دارم نباشت۔ ولی چیز بدی نه، کوہی۔ ولی نرم خوترن۔ آدمایی که اطراف رودخانه ها زندگی کنن، نرم خوترن۔ من عذر لوٹم، بازم گوشم، با فرهنگ‌ترن، متمدن‌ترن۔ تمدن‌های انسانی گیشتر اطراف رودخانه‌ها و جلگه‌های سرسبز ایجاد بیتگنت۔ حالا یه گوشن که تو لوٹے کوہیان ایر بجنے، نه، من وتی جند کوہی، من وت مال نایگو و ننزران و زرکوہ، من جدن در جد۔ ولی خب، باید چیزی که هستیں بگوشین۔ منتوار۔ نی تواریت؟ ہاں، انو صاف ہے۔ ضعیف ہے، ضعیف ہے، بلے بفرما۔ نی سوالی ہم من داشت وسط، ممنون شتی توضیحات واجہ فروتن۔ دربارہ درئی آنت کہ آیا نسبت گو بلوچ دارنت یا کہ نہ؟ ایشانی اصالت من شہ واجہ جست کو۔ ممنون بین جواب بده۔ سلامت درئی لالا۔ اوگان نا؟ درئی فکر اوگان نا واجہ سماجی؟ عرض کنیں کہ درئی یک قوم خاصی ہستن کہ قدیمی این قوم افغانستان تا ہستن کہ نہ اوگان انت، نہ بلوچ انت و نہ تاجیک انت۔ درئی آنا کہ من تحقیق کرتگون، درئی ایشان نسب بہ بنی اسرائیل لگیت۔ و دیما شہ اسلام ءَ، وقتی کہ ادا چینائی و جاپانی بہ شمال افغانستان آتتنت و ای ترکمنستان کنونی و ازبک و تاجیکستان کہ آ وقتا نہ آت، ادا حاکمیت داشتنت، ای بومین مردمان سرا ظلم کرتنت۔ و بہ آ زمانہ ادنا اشکانی اتنت، ادا اشکانی اتنت کہ ہمے تاجیک استنت، ای اشکانی انت۔ و بلوچ و اشکانی ادنا اتنت، ای سیستانی مردم، بلوچین مردم ادا اتنت، شان سرا ظلم کرتنت و گڑا پہ ایشی کہ چینائی اینگوری میایان، جاپونی اینگوری میایان، گڑا مزن لشکرے دیم داتنت کہ اے گیشترکی اسیران جنگی اتنت کہ ایش گو اشکانی و زمانان جنگ کرتنت، ایشان تک قبطی اتنت، لیدی اتنت و پدا یہود اتنت، سرکشی کرتنت۔ گڑا ہما زندانی آنا دیمش داتنت، ہمدنا کہ ایشانا بیاینت و ادنا ایشان دیمگیر بینت و جنگ و چی کننت۔ گڑا ادا بہ خراسان کہ آتنت، بہ ہراتی کشا ادا قرارگاہ نظامی جوڑ کرتنت کہ بعداً ای قرارگاہ بہ نام کاپر کلا یاد بوتنت۔ بہ نام کاپر کلا یاد بوتنت و آ وقتا و اسلام وقتی گپت، ایشان انگت ہمیش مسلمان نہ بوتتنت، بہ نام کاپر اتنت و کاپر کلا اتنت و گڑا با شہ ادنا مردم متواری بوتنت و ہمے قوم، اقوام اتنت، شہ بنی اسحاق کہ اتنت، ایشانا دیمش داتنت پہ جنگان در شمال ہندوستان، دیمش داتنت کہ ہمے مشمے پٹھان امراس استنت، بہ کوہ سلیمان اودا دیمش داتنت، ہمے اسحاق، بنی اسحاق اتنت و بازین دگہ کہ اتنت، شہ ہمے چون تیرہ یہودیان اتنت کہ ایشانا پزور پہ عسکری ءَ گپت اتنت و باز اسیر جنگی اتنت۔ و گڑا ایش درئی ہم یک شاخہ شہ ہمیشان اتنت، شہ ہمے قبائل چیان اتنت کہ ایش ہم گڑا وقتی کہ مسئلہ جنگ نات، ایش شہ ہما ہراتی سرا آتنت و بہ ہمے فرا و شمے فرا ایش پناہگاہ پٹتنت، شتنت بہ یک درہ ءِ تہا کہ اودا دگہ کسے نہ انت و ہمودا وتی چارہ و گزران ءَ کرتنت۔ و پیشی کہ ادا اقلیت اتنت و دگہ کس سرش ظلم نہ کرتنت و ایش ہم در اثر ظلم باز نرم خو بودتنت، دگہ نہ توانتنت۔ گندے کہ یک مردمے را کہ تہ دشمان دے و سرا جال کنت، آئرا گوشی نامرد و چی؟ گڑا ہما سرش عادت تمانی، مشما گوشن رشتی، فرض مثال۔ رشتی ءَ کہ ہبر ایدے یا دشمان ایدے سرا چیا کنت، گڑا اے پائی ہم چی مقاومت نہ کن۔ گڑا اے بہ ہمے درہ ءِ تہا رونت، اے درہ بہ فرا انت۔ ہمے درہ ءِ تہا کہ رونت، آ وقتا گڑا ایشانی شہ نظر حسن و زیبائی کشتگین مردم انت، خوش صورتین مردم انت و گیشترکی اروپائی نژاد رقمین مردم انت۔ تو چیا کننت؟ اے ہما در ان اوگانستان ءِ تہا اوگان انت، ایش دری ہبر ءَ دینت، دری ہبر ءَ دینت، ولی ایشان درئی کہ گوشنت کہ ہما درہ ءَ ہستی بہ فرا کہ ہما درہ ءِ تہا گیشتر ایشانی تہا جمعیت ہمودا ہستی، پمے خاطر ایشان گوشنت درئی۔ و چون زبان فرئی زبان، حاکم فرئی زبان ایشانی اشکواش کہ دری انت و نزدیک بہ ہرات، ہما دری خراسانی ایشیات گپتگ انت با یک لہجہ خاص انت۔ سلامت بیت لالا۔ استاد سماجی، درگی ہم گوشنت؟ درگی، درگی، درگی ہم گوشنت، ہاں، درگی ہم گوشنت، شہ پیشی کہ ہما درہ ءِ تہا انت۔ درئی ہم گوشنت، درگی ہم گوشنت۔ درگی ہم گوشنت، درگی۔ خاوری۔ یا دگہ قومی ہست خاوری اشنت۔ خاوری اگر بیت کم کہ پجار کن۔ خاوری اشنت۔ گیشتر شمال خراسان ایرانی، مثلاً اطراف نیشابور و مشهد و آنگورا، یا بلخ، مزار شریف اینگور و فراها پناها نشتگ، خاوری اشنت۔ من نزانم شما اشکتا یا نہ۔ من اشکتا ولی معلومات صحیح ندارین دیگہ، نتوانین کہ برسانا یک چیز ناقصین گوشین۔ خاوری پارسی انت، واجہ فاروق، کہ حسن جان، پارسی خاوری۔ ہاں، ہاں، ایران۔ درگیاں فارسیاں، درگیاں فارسی وتا۔ اتفاقا ہمے زابل ہستیں درگی، یک دو دانہ خانوادہ من جاہ کاریں درگی فامیل۔ ای درئی کہ واجہ حسین جان اشی، ای چار رسولی بازن۔ سعد وارث اودا دکان دارن۔ انچو ہمیشہ واجہ سماجی، آئی خانم شہ واجہ سماجی سیادان انت۔ حاجی نور احمد انت۔ بندہ خدا ایشی ہمسایگ داشتن تو ہمیشہ زاگ گندے من ہمودا شت سری جتوں گوشت مسخرہ گوشت کہ ایشی انچیں کلاہبردار انت، درئی، اے درئی انت، فلان انچیں سکین انت، نزاں اے رنگ انت۔ ہمودا من زانت کہ درئی گوشت چیون، اوغانستانی مردمان۔ مروچی خوب شما معلومات جوانیں مارا داتت۔ در مورد درئیان یک چیز دیگه اضافه کنین که کابل دانشگاه دوره من یک دوستی داشتون. یک دوستی داشتون که انون انگت هست، اسپیری شده کابل زندگی کن، باز ثروتمند بوته ای. نامی نصیر جان اتی، نصیر. و گڑا ہما وختا با گزرانین مردمے اتی نصیر جان، گمے حزب مزبان ات و گڑا ہمے نیمروزی والی بلوچے اتی بہ نام خدا نظر سرمچار۔ و ای گو خدا نظر سرمچار اے لالائی داشتی۔ خدا نظر سرمچار ایشی طب حیوانی ونت و آ انجینئری ونتی۔ گڑا دوست و لالا بوتنت، تو منی ہم دوست و لالا اتنت۔ گڑا اے ہمدنا معاون والی بوت و شہ ہمے سرمچار استفادہ کرت و اے مزنیں ڈگارے ارزانیں گپتی۔ ہمے ڈگارانا کہ بہا کرتنت، دگہ ایشانا بازیں براسانی ناما و سیادانی ناما و ایشانی ناما کرتی۔ و گڑا ایشی ہمے نصیری ناکوے اتی، منی معلم اتی، نالائقیں مردمے اتی، تاریخ و جغرافیہ درس داتی۔ و دائم من گوشی جیڑہ داشتون۔ اصلاً معلم دیہاتی اتی۔ ایدا آتتنت و ہمے آخر انقلاب اتی و مردم فرار کرتتنت، ہما دیہاتی معلمانا کم سواد نہ آورتتنت دبیرستان، ہچی نہ زانتنت۔ ایشی ناکوے اتی و دائم من گوشی جیڑہ ای اتنت۔ بے سوادیں مردمے اتی۔ دگہ انگت زندگ انت، ہمودا شہر نوی تا خیاطی داری، یعنی پیری شتہ پیرمرد۔ گڑا بہ ہمے سالان دو سال دیما اے پدا منا ودی کرتی و ہما نصیر کابل انت و نا ساختمان جوڑ کنت و زاگی ٹو بوتگ انت و رونت شہ چین وسائل کاورتنت دیما پہ شمے طالبانیا وسائل کاورتنت ہمے تختہ و تختہ و ہمے پہ مدرسان و ایشان۔ گڑا منا گوشتی کہ سماجی تا ہمودا شما یک را اسپانسر کنو، فلان کنو، چی کنو، ادا ماشین و بنز دارن و ادا امنیت نہ انت و چون۔ آخر من گوشتم کہ نصیر جان، بہ نیمروزی تا بہ منی یاتیا کسی فارسیا نہ زانتی۔ من گونڈکوکے اتون۔ گونڈکوکے اتون و ہمے رنگ یک پیرزالے ہمے درے دپا اتتی و ماس زندگ اتی۔ ایشا گوشتتی، پہ فارسی گوشتتی کہ ہمے مادہ خر ہمے زنجیر سستہ و آتا ہمینگو شمئے سرایتا پترتا۔ ماس فارسیا نہ زانتی۔ ماس نہ گوشتی کہ خان جانک تہ بیا، ماما تہ بیا کہ تی بلوک چیا گوشیت۔ من کہ شتون، درے دپا کہ شتون، گوشتی کہ چی کرتی کہ ہمے ماچخر، ماچخر ہمے ریسمون کندہ و شما۔ یعنی ماس منی دریا فارسیا بلد نہ اتی۔ من چون سرپد بوتوں گوں ہمے زاگان۔ گڑا من گوشتم بیا کہ ایشا گوشیت ہمے مادار ہمینگو آتے و فلان انت و چی۔ تا ہا زمانہ دری زبانی نہ اتی۔ ہمے سیستانی دری ہبر داتنت، تک و توک ہمسایگ داشتنت۔ ولی گڑا اولین کسے کہ شہ دگہ ولایت نہ اتنت، ہمیش اتنت، درئی اتنت۔ گڑا من ہمیشی تاریخچہ سرا شہ نصیر سوچ کرتون۔ نصیر گوشتی کہ بیا کہ منی پسے ہست بہ نام اختر۔ اختر بہ فرئی تا جیڑہ چی بوتے، جنگ و جیڑہ بوتے، شودا جستہ و آتا ہمینگو دیمے نیمروز و ہمیدا کہ آتا، ادا کہ آتا چیزے بلد نہ بوتا، چیزے بلد نہ بوتا و گڑا گوشتے کہ ہو ادا چون انت، ادا ہچ بازارے نہ انت، بازارے نہ انت و مردم شہ کجا رونت و وشی کارنت، ہمے داشلما گوشتن کہ گچائی وارتنت و مئیز کارنت، مئیز ہما کشمش انت و نیمروز تا شہرے نہ بوتا و ہچ چیزے نہ بوتا۔ کنگا بازاروکے بوتہ، دور بوتہ و اے کشان ہچ چیز نہ بوتہ۔ مردم ہرانی سرا برن چار دینت، انجیری و میوگی و ہمرنگ چیزے چار دینت۔ گڑا ایشا گوشی عجبیں کارے جوانین و ایشا روت و شہ فرا شمودا یک مزنیں گوالگی پر کنت، انچیں کسانیں بستوک مستوک، کشمشی و نخودی و شکری و فلانی و داشلمہ و نغلی و فلان، ایشانا کاریت ادا، ادا کہ کاریت و اما انا ہر سی باز بیتہ، حیوان باز بیتہ، ہر کہ سرا کنت و ایشانا بعد دی بدی چار دنت و مزنیں گلہ جمع کنت۔ گلہ کہ جمع کنت و گڑا گمدا دوست بیت، گمدا دوست بیت و یک بلوچی و اول وین گوانگو بوت و آخر گوشتہ کہ چون بینت و ایشی گلہ باز بینت و ہمدا ہلکی بوتہ، ہمدا آتئی و یک بلوچ را ودی کنت و گوشی کہ من اینکہ گلہ دارین و بڈ و سر نہ بینت و شان تو اندا بلی، گوش بیا لالا ہمدا بل، ہمدا بیت و خلاصہ ہما گسے واہند اودا نہ بیت، گسے واہند اودا نہ بیت و بنام بخشی بوتئی، شوانگی بوتہ بخشی۔ ہما جنینے گوشیت بیا لالا بل ہمدا وتی گلانے، ادا کہ کلیت و گڑا ہما بیت کہ ایشی جنین پہ بخشی زاگرا دیم دنت کہ بیا کہ ہمدنا یک مہمانے آتہ و من زبانے نزانین۔ نزانین مہمانے آتہ و گلانا گوشی من ہمدا تی گدانے کنجا کلین و فلان انت و انون ایشا شپی مشما چی بدین۔ بخشی شما دا شمودا گوشیت و بخشی نزانین دگہ شوانگی بوتہ یا کشاورزی بوتہ، شمودا گوشیت کہ ہما شنکا بکشیت پئی۔ ہما شنکا بکشیت و مہمانے کہ آتہ خدای دوست انت و شنکا کشیت، ہما شمئے گسئے برکت انت۔ ادا کسی نبوتہ و ہمے جنین زاگ ہمے شنکا کاریت کہ ہمے اخترا دنت کہ لالا تہ بیا ہمیشا بکش۔ ایشا ترسی گوشی کہ من شنکا بکشین مردک بیت منی سرا سندی۔ شنکا من چون کشین؟ گوشی نہ، من نہ کشینی۔ و دگہ چیزے کنت و نہ کشیتی۔ کہ نہ کشیتی، جنین ہمدا بیگاہی اروتی چیزے پچیت۔ اروتی پچیت یا شیری جوڑ کنت۔ بخشی پہ اشتہائے کباب ء کیت۔ ادا کہ کیت گندی کہ اروت آورتن، گوشی کہ وتی جنین ء گوشی بسو، تہ نہ کہ من گو اشتہائے گوشتے آتوں، تہ پہ من اروت ء کارے۔ گوشی کہ لالا گوشتوں کہ پہ گشاب کش نہ کشتی۔ نہ کشتی آن۔ گوشی بیا دگہ منو نہ بیت کہ منو گو کباب ء اشتہائے آتوں، مہمانے آتہ، خدائے دوستے، ہمے ہلکت ء ہچ مہمانے نہ کیت، ہمے کہ آتہ، او ہمے شنکا کشیت۔ کشیت و دگہ ہمے شنکا مچ ہمے گوشتئے شپی ء ورنت۔ اے مردکے کہ ہمدا مسافر و بے وایگ بوتہ، ایشا باز خوش کیت۔ باز خوش کیت کہ شنکا کشت و کباب کرت و ہچ نام درست ہم نہ کنت و دوستی و لالائی و دگہ مشما اودا نہ گوشن کئے انت، گوشیم نی لالاہو انت، نی دینے براس انت۔ اے چیز باز مئے نیمگا مہم انت۔ شہ براسا دینے براسا گیشتر احترام کن، نی دینے براس انت، ایشی نی لالاہو انت۔ بے ایشی لالاہو بیت و ہمدا گلہ جمع کنت و چی جمع کنت و گڑا ایشانا بارتش بہ ہما فرا، بازین ہر ایشا دینت کہ ایشی گلانا برنت فرا، مفتین ہر، جنگل تا مفتین ایلین ہر و ایشانا برنت و گڑا اودا گوشیت کہ یار عجب این جائے، ادا زندگی جائے، نصیر گوشتی۔ گوشتی ہمے پس نی اختر گوشتی کہ عجب این جائے من ودی کرتون، ادا زندگی جائے، ناوگان ہمے سرا ظلم کن، شمے کاینت و ہمے محصولا پہ زور برنت، ہمے جنکانا پہ زور برنت، چمپٹ کشتگ انت۔ آ مردم چنین جوانین مردم انت، حلیمین، ننگین۔ اے نیمروز زندگی ء جاہ انت۔ گڑا اولین درئی کہ ادا کاینت، ہما قوم ایسفزی انت۔ قوم ایسفزی ء کاینت، اے ایسفزی استنت۔ ادا کہ کاینت، آہستہ آہستہ ہمے رنگ وتی دگہ قومانا کارنت، دگہ قومانا، دگہ قومانا کارنت۔ گڑا اولین معلم ادنا کہ اتنت، ہمے درئی اتنت، معلم مکتب۔ ادا مکتب نہ اتی، دو مکتب اتنت، دو مکتب اتنت کہ یکے زرنجی تا، تا کلاس 6 ات و تا کلاس 9 ات، آخر 12 بوت، بہ ہمے لیسہ ابو داؤد سجستانی کنگے بوت کہ ہمے جا اتی، مرکز ہما کنگ اتی۔ و گڑا اے درئی ہمے رنگ آہستہ آہستہ آتنت و بنام معلم آتنت و گڑا بنام مامور آتنت و ادا ڈگار فراوان اتنت، ٹوئیں ڈگار گپتنت و ادا ملک گپتنت و ادا دگہ اولین کارش ہما ات، خر و خرجین ات، خر و خرجین اتی و ہما خر و خرجین گڑا دکان پاچ کرتنت و نا گڑا اے درئی ہمدا منتنت، ہمدا منتنت و گڑا بازیں درئی آت و ہمے نیمروزی تا ہمے بزنس آنا ہمے درئی پاچ کرتنت و اے درئی سکین مردم انت کہ نان ہما باز چین مردم ہستنت، سکین مردم ہستنت۔ یعنی یک قصہ پشما بکنی کہ ہمے دیماش ہمنی آتن، ہمنی خانم پزشکی ہمودا آتنت، مارا گوشتنت کہ حاجی نقیبی گسا خدا بعد چینکا سالا ہمے آئی جنین شپی زایمان داریت۔ ہمنی خانم آورتنت و من مجبور اتون دجہ گوتی خانم باید شتینون۔ ایش شت و زایمان دات۔ اودا کہ شتن آغا، ای جنین درد وارت و مزن مخلوقی آتت تو ما گسے تا نشتہ دو سے گس پر، 100 مردم پر، اما نوکا شتگن دگہ ہمے جال پیشینی شتگن و نہ شامے و نہ ہچی و منتظر ہستن کہ زاگ ودی بیت کہ شام بورن۔ خو بالاخرہ نیمی شپی ساعت 3 ءَ زاگ ودی بو، بچکے و گل و شادی و دول و دمامک کرتن کہ ہل زاگے بوتہ و حاجی نقیبا خدا بچکے داتہ، بعد چینکہ سالا کہ گس کرتہ و اے سفرہ را پان کنن، سفرہ را پان کنن۔ من گوشتم باری چیا ورن؟ من شپا آورتن، مرا کشک دینت۔ کشک شما زانیت کہ کشک غلور تروش گوشنتش۔ کہ غلور تروش اودا ورن، نیمروز سیستان تا ورن، تہری آ ورن، آ فقط زمستان وقت آ ورن کہ ہوا یخ بیت۔ ای بہ تابستان بہ شپا غلور تروش آورتہ۔ گڑا من گوشتم اے لعنت بہ شما کنت۔ سے کہ اے حاجی نقیب مزنیں سیٹھے کہ 15 دکان داریت کہ چینی و ہمے رنگیں چیز، کریستال و چینی و ہمے رنگیں عمدہ فروشے و ماشین داریت و فلان داریت، نیم شپی مارا کشکی داتہ، غلور تروشی داتہ۔ گڑا تو بزان کہ سکین مردم، یعنی کہ زر ودی کننت، زر نہ ورنت، ہچ نہ ورنت، زر نہ ورنت۔ و خوش چہرگیں مردم، خوش لباس مردم، ولی نانے سرا سک انت۔ در ای نانا کسے نہ وارتہ، کسے ہم کہ بروے، ہما چیزے وارتے کہ بیخی ہما ارزانیں چیزو کا وارت۔ سلامت بیت۔ آہاں، یک چیز دیگہ ہم ہستی کہ درئی ءَ گیشتر مشہور ہستن۔ درئی ءَ گوشیت کہ من شہ خدا لوٹتاں کہ منا خلق کنت، من وتی روزی ءَ وت در کارین۔ یعنی خدا مقصد نا خلق کنت و من شہ خدا روزی نہ لوٹین، گوشی خدا منا خلق کنت کہ منی نژاد باز بی، منی قوم باز بیت۔ من شہ خدا فقط لوٹین کہ اما باز بین، اما شہ خدا روزی نہ لوٹین، اما وتی روزی ءَ وت ودی کن کہ زحمت کشن مردمان، زحمت۔ و دروت دیوان، نوکی پاد آتگاں۔ من ہمدا دیوان بوتگاں، بلے من واب بوتگاں۔ سلامت بے واجہ۔ درود درہبات واجہ تیمور۔ وش آتکے۔ تو ہمدا بوتگے بلے واب بوتگے، ما پہ ترا وش آتکے گوشیں واجہ۔ جی ہو، من دوشی واب بوتگاں۔ تا ہمشی نوکی آگاں۔ فقط یہ تجارت کنن یا نہ؟ کار دیگہ ہم فرهنگی و یہ کاربار ہم کنن تی در ای واجہ سماجی؟ نویسندہ، خوانندہ، مثلاً چین قصہ ہستن یا نہ؟ سرپد نبوتون لالا، چی گوشتے؟ من گو یہ علاوہ بر باپاری، من چیشن بزنس، علاوہ بر بزنس یہ مچی ہم کنن تی؟ دگہ کار فرهنگی و یک قصہ ہم پران توکای دریا چیه یا نہ؟ بس ہما باپاری انت و بزنس کن۔ نیمروزی تا من رنگین فرهنگی مردم ندیستون۔ یک استاد ما داشتن، جوانین مردمی اتی به نام حاجی ماما شریف خان کہ ہمے معلمی اتی و گڑا ایش جوانین نیک نامین مردمی اتی و گڑا اے دکانی داشتی و گڑا ہمے نیمروزی تا کہ ہمے عسکر اتن کہ شہ دگہ ولایت اتن، راہ بند ات، شتگ نہ کرتنت، ہمے نیمروزی تا اے وتی ماجبان کاورتنت، حاجی ماما شریف خانی دستا امانت کشتنت۔ گڑا متاسفانہ اے کشتگ بوتنت، کشتگ بوتنت و ہمیشانی مال پہ ہمے حاجی ماما شریف خان منت و منت و منت۔ یا حاجی ماما شریف خان باز پولدار بوتی۔ حاجی ماما شریف خانی زاگی اتی به نام عبدالرضا خان۔ عبدالرزاق گوں من کابل کہ اتن ما ہمخواب اتی، ہمخواب اتی و گڑا من وی باز دوست و لالا اتن۔ باز دوست و لالا اتن و اے منا گوشتی سماجی مشما نباید جتا بین، ہمے لالائی باید مانی۔ من گوشت چون جتا بین؟ گوشتی کہ تو گوارے ندارے کہ منا بدے، ولی من گوارے دارین، مشما باید وصلت کنن۔ من شو کیوبا و شاید کہ من آتون و پدا کہ آتون ایشی گواری آتے مودا و دوارگ من بیہوش کرتدون۔ دوارگ ایشی روچ کاتو، گوں من نماز ونتی و فلان کرتی و دینین مردمی اتی۔ و در بوتن و آخرا گوشتی کہ فلانی منا ہمارا منتظر ان کہ تہ کدین اقدام کنے۔ گڑا من چو چی بوتوں؟ من شتوں وتی براسا استاد گل محمد خان، من گوشتم بیا کہ مدیر عبدالرزاق خان نا انچین دعوتی داتہ، گوشتی کہ باز تہ زاگانی جواب چی دے، پچی گوشی کہ ادا درئی آنا سبک مردم زانن، مثلاً تہ جنین بگرے، تہ ایشی گوارا بگرے، گڑا مازی اگر گو کسی چی بے، گڑا ترا تانا دیں کہ درئی در میزنہ، گوزا بالای خر میزنہ۔ اے یک انچین چیزے کہ درئی در میزنہ، گوزا بالای خر میزنہ، یعنی درئی روزی ارے پشتا انت۔ و ایش ہر چونکہ ثروتمند و دارا بنت، سبک نامی دارنت، ایشی گوارا مگر۔ ایشانی تا با فرہنگین مردم ہمے خانوادہ آتی کہ معلم اتنت، معلم اتنت و فرہنگی اتنت و ہما عبدالرزاق خان کہ آتی، اے رئیس تعلیم و تربیہ استان ہم بوتی۔ با شی ماشین تصادف کو روی شاد بیت و انون ہم آئی یک براس شعر و شاعری کنت و یک روچے پہ من شعرے باز زیبائیں دیم داتتی کہ بلوچی ءَ گوں دری ءَ مکس کرتت و باز پدا یک کلیاتے گوشتی من بہ بلوچی ءَ دارین و بہ نیمروز تا کلاً اے درئی کہ استن وتی گسے تا فارسی ءَ بر دئینت گوں ہما وتی لہجہ، اما ڈن ءَ کہ استنت اے بلوچی ءَ بر دئینت و شہ دگہ اوگانان اے پہ ما بلوچ تر انت۔ با پاستر انت و گیشترکی وترا بومی احساس کننت، یعنی شہ دگہ اوگانان اے دیما آتگ انت و یعنی وترا اے ملک ءِ وارث زاننت و گوں بلوچان باز نزدیک زاننت۔ اما فرہنگی آرگین، فرہنگی کہ تہ گوشے نہ، بلے انجینئری ونتگ انت، فارمیسی ونتگ انت، چیز ونتگ انت، ولی آرنگین مردم کہ مشما احساس کمبوت کنن، مشما احساس کمبوت کنن، دست بہ سیاست و بیشی بیایی جنن، آ نہ، دست بہ سیاست و چیزے نہ جنن، اوان سر بہ اوان جندے علاقے تا انت، وتی ہما تجارت تا کنن۔ اما فارمیسی دارنت و بزنس دارنت و ہمے رنگین اگہ دکتر انت، اگہ چی کارے بہ سیاست و بہ حزب و جناح انت، ہچ چی تا نہ انت، وتی ہما جندے زرا جمع کننت و سرا زننت و گس زننت و ماشین زننت و ہما وتی ثروت اندوزی انت۔ ولی و اے جالب انت کہ صبور انت، ہچ چہ شمودا در نہ بنت۔ ہما نیمروزی تا کہ 50 درجہ اودا گرمی انت و گما لوڑ و گوات و گوا، گما ای صبور انت، ہمودا زندگی کنن، گما آ کریکان ساختگ انت، ولی ہمے ثروت ءَ وتی ءَ توانن تہران بیان گس زنن، مشہد گس زنن، یعنی اروپا برون، میلیاردر انت۔ ولی گوں ہمے وتی میلیاردان ہما نیمروزی تا ہمودا کونایتگ انت، ہما شوریں آپانا ورنت و ہما گواتے چیرا زندگی کننت، ولی شمودا در نہ بنت، ہمودا استنت و ہما نیمروز پہ آوان سوئس بوتہ۔ انچو احساس کنن کہ ہمان کہ چی انت۔ و بنام پیمان، غلام دستگیر پیمان، ہمے فیس بک ءِ تہ جوانیں شعرے کلیت۔ پیمان ءَ من نہ دیستہ، ولی معلمے استی، استادے استی۔ فرہنگی مردم شعر و شاعری ءَ کننت، ولی آرنگین مردم مطرح انت کہ داستان نویس بینت، تاریخ نویس بینت، سیاست مدار بینت، ایشان تہ کسی نہ انت۔ منتوار واجہ سماجی۔ امیر وش آتک۔ وشنام بات زبیر جان، دروت رہبات پہکیں واجہاں برزا جہلا، شما صبح وش بات۔ انشاءاللہ کہ شما وشیں شپے گوازینتہ و یک دگر کر۔ سلامت بات۔ دیمترا کہ من دیستوں کہ لالا منصور جان دستا بال آورتی۔ لالا منصور جان ءَ ہم منتوار بیاں کہ اگر چیزے گوشتنی داشتہ بیت، گوشیت۔ ہبر نہ کن واجہ سماجی۔ اے تئی ہبراں ریکارڈ کنگیں، ایر کن، ہبر نہ کن۔ منتوار استاد سماجی، تو باز مروچی وش گوشت، یک قصیدہ گوشت، چہ وت گوشت، ترگ وتی گوشت۔ بالاخرہ یک مزنین بہرے اے چہ تئی گفتاران ریکارڈ بیتگ انت، ایر انت کہ یادگاری انت شان پہ ما۔ بلے مروچی اگہ تا یک شعری آخر بارا کہ ما بلوٹم بندی کنان، ایتی ہبرانا سرجم بکنن، یک چند شعری بوانے، منتوار بین۔ سلامت بے لالا، من نزاناں چہ شعرے بوانین، عشقینی بی، وطنینی بی، اجتماعینی بی، چنین شعرے بیت، چنین شعرے بیت۔ ہر چی تئی حب انت، ہوشم جان، ہر چی شمی وتی حب انت، شمارا ہنی چی تئی دل چی کشی، ہمیشہ شما وانتگ کہ دیگہ ہر چی پیمن کہ تئی دل ہما تر دوست تر بیت۔ منت وار۔ اے روچان مشما ہمے ماتی زبان ءِ سرا ہبر دین و مشمئے سروکار گوں مات و گواران انت، نہ؟ دیمترا من یک ہبرے داتوں کہ منا ہما منی استاد واجہ محمد نعیم خان فرہان گوشتی، تہ جن چنینے گرے؟ من گوں من حتماً باید جنے بلوچے گری۔ و پہ جنے بلوچے من باز نشتون، باز نشتون۔ پہ من بازیں جنک ہتنت کہ ہمے منی بزگی ءَ قبول داشتن و گوں من گس ءَ کرتن، ولی من بہ ہمیشی چمے تہا اتوں کہ باید بلوچی بی، باید بلوچی، باید بلوچی بی۔ تو پہ خاطر یک من گوشتن دیگہ کس رے گوا شریک مکنین، پہ کہ ما تو محافظہ کار اتون۔ و وتی من مردمی اتون، آرزومندین مردمی اتون و فکر و خیال داشتم، من گوشتم کسی را من گرین کہ پہ من بلائے مہ بی، منی ہم قوم و ہم نژادی بیت، تا ای کہ بالاخرہ گیر آورتن۔ ولی بہ ہما وقتان کہ من باید بیاتیم، منی براس دکتر نورومان ہمے در کاناڈا اتی و منا لوٹیتی و منا گوشتی تہ بیاید نہ، من گوشتم خب من کائین، ولی من کس را باید گوت بیارین۔ بعد بہ ہمے فکرے تہا اتوں کہ من گوشتن جنی بلوچی گرین و گوت بیارین کہ ہمے منی زاگ دو غپ مہ بیان، بے فرہنگ مہ بی، ہمے حداقل منی خیال ہمے چو زیان مہ بیت یا حداقل۔ گڑا من ہمے فکرے تہا بوتوں، من ہما زمانہ یک آہنگے ونتون، ہمے کسیتی ہمودا زاہدانی تہا ہستی، خاشی تہا ہم ہستی، ایرانشہری تہا ہم ہستی، بہ نام چے انت؟ منی کسیت بہ نام براس دیوان باب انت، براس دیوان 1 تا 13 شمارہ انت۔ زاہدانی تہا ہما کسیت فروشی مشہوریں کہ اتی بہ نام اللہ داد رخشانی بہا کرتی و دگہ حاجی محمد براہوئی بہا کرتی و بہ نام حمل بہا کرتن، خاشی تہا ہم بہ نام انور کسیتی بہا کرتش۔ ہما کسیتی ہستی کہ ہمے بہ حساب ہمے عشقی نی ہستی وت، ہم عشقی و وطنی مکس انت۔ ایشی نام انت بلوچے حور۔ ایشا اے رنگ ونتونی کہ بہشتئے حور سیستان و بلوچستانی ماہگون، کئی گیگا ترا من یل دئین دیمے کیا بیشون۔ یعنی کہ اگہ من تھنا مجرد بوتگ نہ کنین، باید من چون، باید یک حورے پری، باید شہ وتی قوما گوت برین۔ بہشتئے حور سیستان و بلوچستانی ماہگون، کئی گیگا ترا من یل دئین دیم پہ کیا بیشون۔ تہ حورئے نور فردوسئے ملک مچین تی پروانگ، تہ حورئے نور فردوسئے ملک مچین تی پروانگ، تی عشق و عاشقیا، تی عشق و چم نزورنت نے، تی عشق و عاشقی برازیت عالم بیت تئی مجنون، تی عشق و عاشقی کرزیت عالم بیت تئی مجنون۔ بہشتئے حور سیستان و بلوچستانی ماہگون، کئی گیگا ترا من یل دئین دیم پہ کیا بیشون۔ تی لالین چمگئے زمزم درئے پٹو گوران ہچ بر، تی لالین چمگئے زمزم درئے پٹو گوران ہچ بر۔ نہ چٹنت ہشک، نہ چٹنت ہشک و ایمنی جل جتیں لنٹئے سرا ہنچون، نہ چٹنت ہشک و ایمنی جل جتیں لنٹئے سرا ہنچون۔ بہشتئے حور سیستان و بلوچستانی ماہگون، کئی گیگا ترا من یل دئین دیم پہ کیا بیشون۔ منی وابیں دل ءَ آگاہ تہ کرتے آشنائی ءَ، منی وابیں دل ءَ آگاہ تہ کرتے آشنائی ءَ۔ شما روچی کہ تئی ماہیں دو ابروئے تہا ونتون، شما روچی کہ تئی ماہیں دو ابروئے تہا ونتون، بہشتئے حور سیستان و بلوچستانی ماہگون۔ کئی گیگا ترا من یل دئیں، دیم پہ کیا بیشون۔ نہ جال و برز زانین و نہ شیوار و گنوکے ہون۔ نہ جال و برز زانین و نہ شیوار و گنوکے ہون۔ نہ پادا رپتنے جاہے نہ تیا نیمگا منتون۔ نہ پاداں رپتنے جاہے نہ تیا نیمگا منتون۔ بلے یادیں ترا مئیلین پہ ہر ناتاہل و لاتے۔ بلے یادیں ترا مئیلین پہ ہر ناتاہل و لاتے۔ ستر کہ سکیانی کوہ غم زندہ منی انگون۔ ستر کہ سکیانی کوہ غم زندہ منی انگون۔ تچک انت، بس ہمین کہ بس لالا۔ زندگ بے، زندگ۔ منت وار، باز وش۔ سوبین باتے، سوبین باتے بچہ۔ سوبین باتے۔ سلامت باتے۔ دگہ براس سکوت ہستن، پیشی کہ مجلس ءَ من نتوانین ویل کنین۔ اگہ اجازہ بیت۔ مشما بلوچ یہودانی خصلت ءَ دارن۔ یہود پیشی کہ نسل زیان مبیت، گیشترکی یہود ہما قدیمی زردشتیانی عادت ءَ دارنت۔ یک وقتے زردشتیان تا ازدواج مقدس بوتئی وجود داریت، تاریخ گواہی دنت۔ و پدا یہود ہم کہ شہ وتی ملکا جتا بوتگ انت، ہر نیمگے کہ شتگ انت، پیشی کہ بلوچ ہم، ہمے بلوچ انت شہ افراہیم یک پسرندے ہمے رنگ شہ ہما زمانہ کہ شہ بنی اسرائیل شان کہ شتگ انت، ہما یک پسرندے آتہ ہمے آسیای میانہ ای تہ و شہ ہمدنا آتہ دیمی خراسان زمین و دو شاخہ بوتہ، دیمی ایران و دیمی اوگانستان نیمگا شتہ و شادا سر کشتہ تا سندھ شتہ۔ شی نیمگا ہم کہ آتہ ہمے رنگی آتہ و بمی ایران تا زیان بوتئی و گومی دگہ قومان ادغام بوتئی۔ ادغام بوتئی کہ دقیقاً مردم گوشتگ نہ کن کہ کجام پسرند انت۔ اما ہمے فرہنگ ءَ ساتئی کہ آ چہ فرہنگے، ہمے ناکوزاکی انت، آروسی و سانگ انت کہ گیشتر شہ دگہ قومانی تا ہمے بلوچ گیشترکی ہمے ناکوزاکی سانگ کننت۔ ناکوئے جنکا دین، ناکوئے زاگا دین تو ہمے چیز ہستی۔ و اے دلیلی پیشی بوتے کہ ایشانی ہمے نسل وترا زیان مکنت، ہمے چی کہ ہستی۔ گڑا کہ ایش ہم یک بخش شہ ہما ازدواج مقدسہ انت کہ شم دوران زردشتی و یہود و پہ ہما منتہ جائے کہ من شہ چی دارین۔ دگہ قوم کنن، کمتر کنن، اما بلوچ گیشترکی ناکوزاکی و تروزاکی انسان گوئی رنگین باز کنن۔ بہ ہمے بارہ من یک دو سے آہنگ جوڑ کرتگون کہ لوٹیں کہ پشی کہ چون براس سکوت ہستنت و دیوان خالی ممانیت، پشی کہ جاہ را پر کنی، لوٹیں پہ شما زمزمہ کنی، اگہ اجازہ بی۔ صاحب اجازہ، من ہم یک جستے ہا، من ہم یک جستے ہا ہمیں بارہ یہود و شانی مہاجرت۔ من یک کتاب وانت، نوشتہ یک خارانی مردیت بہ نام عبدالقادر نوشروانی۔ عبدالقادر نوشروانی کتاب تہا لکھتگ ات کہ اے خاران، یعنی ما اے خاران گوشی حضرت ابراہیم چہ ہمد پاد اہتا۔ یہ ہمچی چیزهای مزنیں بازیں قصہ لکھتگ۔ من حیال گوشی 70، 80 صفحہ ات۔ ما وتی ہم نشتگ ات، ما بعد اگہ سر بہ سر ہشت، ما گون واجہ تو ہنچ لکھتگ، ما ایدگہ تئی کتابان ہم بھروسہ کرت نکنیں۔ ما نہ منت۔ نو اے چیزی کہ تو گوشے تر دگہ مدرک و سند چنی مردمان آ علاقہ تہا ہرات و نیمروز و آ علاقہاں کہ ما لوٹاں آئی کتاب مقایسہ بکناں با۔ مہربانی واجہ۔ کتاب و دفتر نہ انت لالا، کتاب و دفتر عرض کنیں نہ انت۔ ولے انچو شفاہی گندے کسے ثبت نہ کرتہ اش، کسے ثبت نہ کرتہ۔ من پیرکے داشتون، روحی شاد بیت، پیرک پکیر شیر محمد ءَ گوشتنتی کہ منی ماسے پس انت۔ اے ماسے پس ایشی مکسن آئینے داشتی، ایشی مکسن آئینے داشت و استثنائی عبادتے کرت۔ ہمے محیط ءِ تہا کہ ات و ایشا ڈسکرائب کنیمی کہ برز بالادیں مردم ات کہ ایشی ہچ کوش ودی نہ بوتی و شہ ہرات ہمودا یک کفاشے اتی، سالے تہا دو جفت کوش جوڑ کرت و دیما پیرکا دیما داتی، دا بچ خانسور بہ نیمروز دیما داتی۔ بورچیرگیں مردمے، ہمے منی ناکو کہ ہستنت، بورچیرگ و سورمودیں مردم ہستنت۔ شمے پیرک شیر محمد نیمگا۔ ہمے قومی تہا ہمے من پس سبزین مردمے بلوچیں چیرگی داشت، اما ایش پیر کہ بوتن کم مود بوتن تو مود شریتن، ولی شہ دگہ بلوچان باز جتائیں چی داشتن۔ و بی پیرک منا باز دوست داشتیں، پیرک شیر محمد۔ اشایر اس فقیر ءَ گوشتنت کہ اے شمیرن کہ آتہ بوتت، شما ترکمانستان جنگا آتہ بوتت و ہمدا نیمروز خانسور و ایش تانا بوتہ و بالاخرہ شتہ و ہمدا شیسانی لنگر و فقیری بوتہ و فلان بوتہ و باز دیندار بوتہ و فلان بوتہ۔ اے در عین زمانہ ہم ذکر کو، ذکری ات۔ پیرک ذکر کرتی، مثلاً سئے شپا ایش شوابا کستات و دائم اسپیتیں پچ داشت و اسپیتیں پٹوی وت سرا کرت و سئے شپا تا نماز وقتا ای ذکر کرت۔ قرار کو کہ میرے سرا چنڈینت و ہلو، ہلو، ہلو ذکر کرت و بعد شہ نماز وانتی۔ نماز کہ بوانتین، بعد شہ یک چرتے جت، نماز کرتی و باز شتی و اشتر داشت و پس داشتی۔ و بہ ہمے حدوداً شہر زرنج ءِ پاناد ہمودا بہ نام دشت مولانا، ہمے دشت مولانا ءِ پشتا مزنیں ڈگارے ات بہ نام جکی و ہوکی و سرک۔ ہمے جکی و ہوکی و سرک ہمیش گپتہ بوت۔ آ زمانہ بے چین، بے واہندیں زمین بوتگ انت۔ و ہمدا اتی پیرک۔ ہمے گڑا من ایشا سوچ کرتن یک روچے کہ اے منا دائم وتی کوپہ شاہی ءَ کرت۔ من آئی دوستیں نواسگ اتن۔ و گڑا من گوشتم، بابو جان، پچے تہ نیم شپی کستہ و اے رنگ چیا کنئے؟ گڑا اے گاہے وختے میرا شہ دپہ شتی، گوشتی، بابا، من ذکر کنی۔ من گو، پچے دگہ کس نہ کن؟ گوشتی، آ شمے قوما نہ انت۔ و اے استثنائی ہمے کارا کو، ذکر ما کرتی، ذکری اتی کہ ہمے گو خاران ہمے گو آتا تو گو ہمے ذکریان ہمے چیا۔ آخرا پد و گڈیا من دیستوں کہ ہمے نماز کہ ایشی مزنیں جنک اتی۔ نماز ہمے آئین ذکریا انچو خصوصی گومی پیرکا چیا کرتی، چون نماز آئی مزنیں جنک اتی و ایشا یادی داتتی، یادی داتتی ہمے آئین یہود و ہمیشانا۔ ایش ہمے پس و جنک گوت انچو چیا کرتنت۔ و آخر گاہے وقت ایشان میانجینا طلاع و اختلاط ہم بوتی۔ طلاع و اختلاط ہم بوتی و ماسم کہ اتی ہمے رنگ دیم پیرک اشت لاگر و مودی ہم دل ببور و اسپیسی یگیں مردمی اتی۔ و گڑا شہ دگہ ترو شہ دگران چی اتی، چو چی اتی۔ و پیرک و ہمے گوت چیا کرتنت۔ و کسے نہ زانتی کہ یہ چی آئین را، چی مراسم را گرنت۔ خصوصی ہم وت دیما ہمے رنگ وتی دیما کرتنت۔ و گڑا ہمے پیرک گوشتی کہ اما بلوچ نہ بوتگن۔ پیرک شیر محمد گوشتی، گوشتی کہ ایشی پسے نام کہ بوتہ، زبریں نامے گپتی، شامیر بوتہ۔ پیرک نامی۔ پیرک نامی گوشتی، بن پیرک نامی شامیر بوتہ۔ و مشما شامیر بلوچی تا ندارن۔ شامیر بوتہ و باز آئی زاگ کہ بوتہ شہرسان بوتہ و آئی زاگ کہ بوتہ گڑا بلوچ خانی کرتگ انت و اے شیر محمد، ہمے شیر محمد بلوچ خان شہرسان شامیر بوتہ۔ گڑا ہما شامیر بن پیرک ءِ پس شہ ہمے یہودان بوتہ ایت۔ انچو کہ پیرک ءَ گوشتی، یعنی منی ماسی نیمگ ءَ انچو تکہ داری بہ یہودان۔ گوشتی کہ ما بوتگن شہ خراسان نیمگ ءَ و شاید ہما گوستگین مردم کہ گندے کہ اسرائیلی موضوع 2000 سال موضوع دیگہ، ایرنگ نہ کہ بہ دو سئے پشتا بیت۔ ہمے رنگ شما دا زیان بیتگ، باز اشتگ اروپا و مانگو، باز منتگن، ہمے آسیای میانہ منتگن تو شاید ہمے رنگ ہر نیمگ دیم تاجکستان شتگن، باز آتگن ہرات و شہ ہرات و نیمگ آتگن، شتگن تا سندھ و ہندوستان شتگن۔ ہمدا زیان بوتگن۔ و ایش گوشتی کہ من وتی قبیلہ زیان کرتگن۔ پیرک شیر محمد گوشتی من وتی قبیلہ زیان کرتگن۔ اما گوشتی بن تا شامیر گوشتی انگت اما یہود بوتگن۔ با شہ شامیر اما گڑا کہ آتگن این گڑا کائی و گڑا گوں مسلمانان ادغام این گو آنگو بوتگن تا ای کہ بالاخرہ ہمے مثلاً گوں ہمے نور محمد کہ گوشن نور محمد ہمے ذکریانی پیغمبر کہ ہستی، ہما خلیفہ کہ ہستی نور محمد گوں ذکریان عادت کن ذکرہ و با شاہی کہ انگو رکھے تو ہندی مردم مسلمان نماز وانن، نماز وانی تو علی من مردم ہمے رنگین مردمی اتی۔ اے شفاہی این تاریخی ہستی کہ ولی بوتگن، بوتگن تو من گوشتم کئے بوتہ؟ گوشتی کہ ہمے، گوشتی بی ابراہیم نہ لگن، دگہ کسی بوتہ بہ نام افراہیم۔ گوشتی ہمے شاخہ افراہیم بوتہ۔ افراہیم و ابراہیم گوشتی، ہما پیرکی سوادے اتی، گوشتی ایش مردم گوشنت کہ افراہیم و ابراہیم یکے انت، اما نہ، اما ابراہیمی نہ بوتگن، افراہیمی بوتگن۔ ہما یک شاخہ یہودانی، ہما کہ من انو کہ من گندین افراہیمی بوتئی۔ گڑا بہ ہمائی بوتگن کہ نسل 11 انت، چنتم انت۔ بلے بلوچ انت مشما دارن۔ ولی زیان بوتگن کسی نہ نوشتہ، چیزی نہ گوشتہ، و اشتہ مشما سند خاصی ندارن کہ بیائی تکہ کنن۔ منتوار واجہ۔ آ مرد کتاب تا لکھتگ ات خاران، و خارانی یک مردمی نام چما واجہان، چما ابراہیمی اولاد و زاد و ولد۔ و تنی کتاب وتی لکھتگی کہ حق بوتا، ای چیز لکھتگا۔ و نہ لکھتگی کہ یہود بوتگا یا غیر، یا چہ مذہبے، نوشتگی کہ چہ اولاد ابراہیم، چہ بازماندگان ابراہیم، چوش لکھتگا۔ باز اولادی من باقی کتاب یاد نہیں وہدی۔ باز، باز 70، 80 صفحہ یاد۔ اولادۂ ابراہیم ہما دو شاخہ انت کہ یکی ہما اسماعیلی نسل انت کہ ہمے عرب ہستنت و یکی دیگہ ہما اسحاقی نسل بیت کہ ہمے یہود ہستنت۔ و باز اسحاقی نسل تا ہم داشتگنت، افراہیمی داشتگنت۔ افراہیمی کہ گوی ابراہیم نہ انت۔ اے ابراہیمی کہ مشما دارن، اے ابراہیم کہ ہستی ہمے اسرائیلی و عربانی جد اعلی انت۔ جد اعلی انت، ولی اے یہود افراہیمی کہ ہستنت، اے ہما افراہیم نسل 11می، ہمے قبیلہ 11می چین۔ و اے خارانی کہ تا گوشے ہم دقیقاً ما ہمیش سرا فکر کنین، ہمے خارانی تا یہود باز بوتے کہ بعداً لڈ و بار کرتگن، شتگن دیم سندھ و ہندوستان شتگن۔ و یہود ہم ایشی پدا گردند۔ یہود ہم ہمیشی پدا گردنت کہ مئے نسل ہمینگو آتئی و زیان بوتہ۔ یکی شہ شاخان ہمے بنی اسحاقی چی انت کہ ہمے اسحاق زئی ہستنت، اوگانانی، پٹھانانی اسحاق زئی ہستنت۔ و یکی دگہ کہ بوتگنت اسماعیل خیل ہستنت۔ یہودانی اسماعیل خیل، اوگانانی تا معلوم انت کہ ہمے دو سئے شاخہ ہستنت کہ ہمے زازی ہستنت۔ زازی ءَ کہ ادا اسرائیلی گوشن کہ ہما گاگی انت۔ یک گاگی ہم یک نسل ہمے زازی کہ ہستنت، زازی کہ ہستنت، ای یہود ہستنت، اسحاق زئی یہود ہستنت و اسماعیل خیل یہود و ہمان گورے مردم ہستنت۔ اما ای شاخہ بلوچین گار انت، زیان انت، ہمے تی فرمائشا، ہمینگو شہ بی سیستان سرا، ای شہ خراسان بی سیستان و شہ سیستان آتگنت و تا خاران۔ شہ خاران دگہ معلوم نہ انت کجا شتگ انت۔ ولے تا ہمدا ایشان یک کاروانے ضعیف آتئی، اما ای اوگانانی ڈلی ٹوین بوتہ، اما ای یہودانی ایشانی کم بوتگ انت، ای آتگ انت و ادغام بوتگ انت، زیان بوتگ انت و باز ہمے سیستانی تا منتگ انت و ہمدا زیان بوتگ انت۔ کسے نہ نوشتہ، چیزے نہ نوشتہ آ زمانان۔ و دگہ ایوی کہ تو گوشے خاران صحیح انت۔ شاید ہم بیت، ولی ای مشما بلوچی تا من ہرچی فکر کنیم بہ نام شامیر، شہمیر یا شامیر مشما کم دارن، ولی پیروک گوشتی کہ ایشی بن پیروک کہ بوتہ شامیر یہودی بوتہ۔ ما داریں واجہ زیاد۔ مئی علاقہ شہمیر باز ہیں۔ بلے شاہمیری نہ کہ شہمیر، شہمیر۔ مئی علاقہ تا کوہستان، مئی صلاح کوہ تو برات بہ ای زامران علاقہ شہمیر ما باز۔ ہمے شہمیر کی ہستی، ایشی ہے، ما ہم شہمیر دارن، ما ہم یک پیروکے دارن، نام شہمیر ہیں۔ شہمیر و گلمیر۔ ہاں۔ و من فکر کنیں ہمے گلمیر و شہمیر ای یہودی نام انت۔ ای عربی نہ انت۔ نہ، ما دارن، ما انچو کہ واجہ تیمور خان گو، ما ہمشن شہمیر، شہمیر۔ و پیشی کہ یہود انت، ای نام زندگ انت۔ یہود انت، ہمیانون مشما گلمیر دارن۔ شہمیر ہم دارن، گلمیر ہم دارن۔ یہود انت، ہمے نام باز رائج انت۔ من ہمے خبر انت کشکینین بہ نام شہمیر و گلمیر، یہود انت باز ای نام رائج انت۔ ہر دو نام، ہمے گلمیر ہم ہست، شہمیر ہم ہست۔ و شاید ہم با یک ترجمہ، شاید ہم با یک تلفظ کمی شبیہ انت، جتا انت، ولی ای باز ای نام انگت ہستی۔ خب کاری بیاوان ندارن، اون پدا نہ رون۔ اون پدا نہ رون، ولی خوب انچی۔ واجہ گلمیر ہمے گویلرمو؟ گلمیر ہمے گویلرمو ہمشی؟ یعنی دیگه دیگه۔ شاید، ہاں، شاید شبیہ بی، پیشی کہ زانے کہ نام شبیہ ہستن۔ نام شبیہ ہستن، بہ تلفظ تا شبیہ بین۔ مثلاً مشما نو صادق گوشن، صادق، سین الف دال کاف، صادق گوشن، اما ہما صادق عربی انت۔ نام تحریف بین، نام عوض بین، نام نزدیک بین، نام مکان، نام انسان، ایش تحریف بین۔ مثلاً مشما گوشن چاکر اعظم، چاکر اعظم ہما شاکر انت، ہما شاکر اعظم انت۔ ای اصلاً بنی عربی انداریت۔ چاکر اعظم کہ مشما گوشن، ہما شاکر اعظم انت۔ شاکر و چاکر گوت شبیہ ہم ہستن، نے؟ باز نام ہمے رنگ چیہ بین، بہ تلفظ انت، عوض بین، حروف صحیح ادا نہ بین، باز کلمات کہ ہستنت ہمے رنگی۔ خب، دیگه براس اگه نظر۔ قادر جان، ماشاءاللہ۔ سلام دیوان، روچ شمئے وش و بیگاہ ہم شمئے وشتر بہ بی۔ من واجہ گپاں گوش کن، اولی پریں کہ گپاں من اشکناں۔ البتہ یہودی بوگ ءَ من تائید کناں کہ ما بلوچ یہودی ایں، چونکہ مئے کلچر تہا باز یہودی نشان ہست، ریشہ ہم ہست یہودی، ہم گفتاری تہا، ہم راہانی تہا و رفتارانی تہا ہست۔ مرسی، مہربانی۔ مئے دین ءِ تہا ہم شباہت باز ءَ، مئے دین ہم یک اساس اولی گوئی ایدگہ آئینان ابراہیمی یکے بابا، مخصوصاً یہود۔ باز چیز چہ یہود گپتہ۔ یہودی، واجہ، ببخشید زبیر۔ چہ تر ریشہ یہودیانی کلچر کہ مئے بلوچانی تہا گیشتر ہستیں، ہمے کلاہ سر ایر کنگ و ریشہ دارگ دراجین، مودے دراجین دارگ۔ در صورت ای ہستنت۔ البتہ اسلام تہا ہم ہستیں، ولی خب اسلام چمود گپتگ انت و کپی پیسٹ کرتگ۔ اے لہتیں چیز ہست یہودیانی۔ مئے بلوچان تہا باز چیز ہست۔ دگہ لالا یک شاہدے باز زنڈین و گواہین ہمے مئے ہمے قبیلہ پرستی انت کہ اے بہ دگہ دنیا تہا قبیلہ پرستی زیان بوتہ، ولی ہمے قبیلہ پرستی دو قوم تہا باز سک رواج داریت کہ ہمے پشتون انت و بلوچ انت، ہمے قبائل پرستی باز رول داریت و اے ریشگ داریت۔ پیشی کہ اے ما یہود کہ وقتی کہ شہ وتی سرزمین جتگ و جتا بنت، پیشی کہ نژاد و قومش زیان مبیت، اے باز گوں وت وصل استنت۔ باز گوں وت وصل استنت و ہمے کہ نژادش قومش زیان مبیت، دنیا ءِ تہا سے کہ یہود قوم متمدنیں کہ باز شہ نظر مدنیت اروپایی و فرہنگ وتی دیما اشتہ، اما انگت ہمون ہمے مسئلہ یگانہ جائے کہ بن انت قبیلہ پرستی یہود قوم انت۔ ہمے انون ہم یہود قوم ءِ تہا سکیں قبائل ہستن، قبائل پرستی ہستی۔ یہود دینا مشما گندن کہ ظاہراً یک دینے کہ آوانا سکی در مقابل عربان یکے کرتہ، اما وتی میانجینا یہود دین بازیں قبائل ہستن کہ گوت جنگی انت و بازیں یہود دین ءِ تہا ہم بازیں مذہب ہستی۔ یہودی ءِ تہا تہنا یک مذہبے نہ انت۔ اے کہ ظاہراً اے مشما گندن کہ گوت متحد انت، پیشی کہ مجبور انت کہ گوت متحد بین در مقابل دگہ عربان و ہمسایگان۔ اما وتی جندے میانجینا بازیں تفرقہ دارن، قومی تفرقہ و بازیں تہ گندے کہ از جای تعجب انت۔ ایران ءِ تہا قبائل مثلاً غیر شہ بلوچان قبائل نہ انت۔ پنجابی انت نہ، ہندو انت، سندھی انت نہ انت، دگہ ترکمن انت، ازبک انت نہ انت، ولی ہمے یک گانہ جای کہ باز سک انت، ہمے مسئلہ قبائلی انت، اوگان ءِ تہا انت و بلوچ ءِ تہا انت۔ و گڑا چون انت ایشانی بن بہ ہما یہودان سک انت کہ یہودان تہا قبائل ہستنت۔ قبائل ہما سیستم قبائلی نہ یہود وتی دارنت۔ و گڑا پہ ہما ہمے سیستم قبائلی انت کہ بہ وت لچتگن شہ ہمودا میراث منتہ۔ پیشی کہ نژاد و قوم زیان مہ بیت، اما وترا ہما کم ہمیشی سک کرتگن۔ گڑا اے ٹوین یک نشانہ است کہ دگہ جا زیان بوتہ، فقط یہود قبائلی انت و اما قبائلی انت، ہمے اوگان و اما بلوچ قبائلی انت۔ گڑا ایش ہم یک نشانہ ٹوین است۔ واجہ شما پہکانی شپ و روچ وش، باندا گندن وتم دیگر، منتوار۔ سلامت بے لالا، وشین واب گندے و پہ سلامتی برگردے۔ براسان، دیوان ساکت انت، دگہ ادا مئے ہم ہمیش انت ساعت 2:30 انت شپئے پاسانی۔ دگہ اگہ براس اجازت دینت، اگر ہبر چیزے ہستی و ہبر دینت، من سر تا پا گوش ہستم، براسانی خدمت ہستم۔ براسانی یاد گرین، آوانی نظرانا، آوانی ہبرانا سوج و صلاح اگر بیت نندین گوں شما، اگر مہ بیت گڑا شہ شما اجازت لوٹین کہ ادنا ہم ساعت 2:31 دقیقہ انت نیمہ شپ ء۔ منتوار واجہ سماجی، ما باز باز استفادہ کت تئی ہبراں وشیناں، باز باز منتوار تئی۔ ہمیشہ ہر شپ بیا انشاءاللہ کہ ما گیشتر چہ تئی زانشت و دانش استفادہ کنیں۔ تئی گراں بیا وہدیں تو استراحتی بکن۔ آدگہ دیوانا۔ سلامت بین منی براس و منی سنگتان، شمئے شپ و روچ و روچ و روزگار شمئے وش بات۔ تا نوکیں گندوک و دیدارے، اذن لوٹان، اللہ ء مہر باتیت۔ سلامت بات، سلامت۔ تئی یاد۔